تمتوني بلولاي عمق بحري حصاري رين بيد سلة فخري وأخذت منزل دندوازا وقف في لندن كتامي مكانزا دقم جسة تيالا من كبيني يا زبلي قلف يا ميتا قلف يوريتنا حدا ولا اسمرا زركب الصلينا قلبي بالانتقالات لقيت عيني المزمان كبيدا ما زرتك زقم بيدا مكي زرب أفانا يبتصف إزنا إزناتي عمبابا يلا لا كرما ورماي رساس يلا لا كرما ناطق قوم كويت حاريني سبيت عقلك بنزعقني أنا بدابي الله حسفقنا سبعقي بلون كفلا دينا نسام عليك برتي زابد راويت جنتي بطبع بجخو كم صوت بلادي أفضراوي علمي من يورب يو أبتني يستاح مرك المئات دفئي بالكندا زحر الله تموت كم أملا كم تأملا نسايا والولي نسايا والولي نسايا والولي نسايا والولي نسام عليك بتي صامت رويت جنتي كبت صواب جفو كم تطول عليك أفض روي على مريك من يرمي وأبتك ستاح ملك المئات دفئي بالكنداء ولا يبيع يبيع انكم اخنيا زمن بالي نسايا والولي نسايا والولي نسايا والولي نسايا كتبازي حكيمة يا مغيرة سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبقى تكونوا ناي ووتر تمنيتنا يو كم ووتر فلوي سرحات حبريتا كاب كل زوريا عالم حزنا لكم كما نغرب لو مدما فليز بلا حبريتا حزنا لكم قريبنا لنا ناي لومي حزنا لكم قريبنا زلنا بزعبا قداي كعي بحرنا سلو زخوني زيادة أب بحرنا زتو كوري بفلاك بغنياتون نغيب بحرنا زملكات قداي أبو زكاي زلو نعوز تنكف أرساس لزلنا ينام زادر فدما بتخكل نتبحرنا دليتي استفل عليه ملكاكم وتخم زخلو نخنفلس لتحجزنا هايزي رزنا عالم بالدعم تعم تدرف سلو زخونت نبحك كبر لني مزعرف سعجز لنا مزلنا مدرخ دما تخيدا نزيد ما بسفح كرينا بكبابينا زر زلو كم دما بعالم درجات زقبر زلو ودر كرينا وهنياتو اكلنا عالم سلو زغنا عبيت هجرات عالم زقبرو زلو دما عنا سلسلونا ግን ቀንዲ ኣብ ዞባና ዘተኮረ ወይ ምስ ዞባና ዝተሓሓዝ ሓበሬታ ይከውን ላይክ ምግባር ሰፖርት ምግባር ክሳብ መወዳእታ ምሳና ብፅናሕ ድማ ልዑል ኣገዳስነት ኣለዎ መጀመርያ ቅድሚ መጀመርያ ሓንቲ መተሓሳሰቢት ኣብ ዝቐረባ بسرحني دبي مقشة حتير سلزلني أو زلهم حد خلطة قدسات يرتراوين كركب دس بلني سلزي أب تحتي أب ويب سايتي تلفوني سلزلك أبو وسيتكم أبزو كومنت سكشن تلكم ويب سايت توقسوني يخم من البات جزء كركب كلون حتير جزء أو كسرنه جل ركبات كنجبر دس بلني بس جل سبات بقول مالتيو سلزي توم أو زلهم بليز كونتاكت تقبروا ندخلوا جزء نتلكم تغنى نتلكم على تيجي كنعطينا مجمريا أبزوري أنا زكاة زلوا بخن جمر let's go what's going on أبكي بحري لنكنه Israel carried out strikes on the rebel-held capital Sana'a and the port city of Hodeidah. This after days of Houthi fire setting off sirens in Israel. The Israeli military saying that it has targeted Houthi infrastructure at the international airport in Sana'a, as well as power stations. Iran, which backs the Houthis, called the Israeli strike a violation of peace and security. And for more on the story, let's cross live to our course. Israel's Air Force vowing to launch tougher retaliatory. So إسرائيل أبكي بحري أب يمن دقيمة حجون برتع زخونة مدقعتي أكايدا كم زلاي زنقر زخا حوتي أبز حلفي بتدقاقامي كقبرز أنحي مدقعتي قبر ملسنا تدما إسرائيل سفع زخونة مدقعتي جيرالا تقدم أبتي ورباوي كتماتات زقبروز نبرجين أبترس كتما سنعاز بحال
أبو متكعت كم زجبرتن اتمتكعت دما حيال كم زنبرة جد شفنا تاوي إسرائيل زنبرة ويون نتي إيربورت بزو علاماتون كم زحرمتي زنجر زلو إسرائيل نجت جبر زلا دما زدجاجم متكعت كم حوت زمتصم زلايو أبزوان زدما إسرائيل أب حوسي رجعت سلزلا رجعت يلانجن كابو ناي سوريا منجست موداو ني إسرائيل حوسي رجعت يبواك نبل خلينا سلمتاي توم صلاتنا ناتداخمو زخدو زلو كويني يسمع سلا زلو اتزعابي كفال دما دونالد ترامب ناف سلطان يمص سلا زلو دونالد ترامب دما نعتاتو بفلاي ناسرائيل زتقم ولا عالم زغدو تخونه خغبر كم زخل سلا زفلتو ننوي حوان دما دونالد ترامب كمص يلوم ገምጊሞም ይኸዱ ስለ ዝነበሩ ሕጂ ድሮ ትመጥቃዕታት ኣብ ሕቱ ዝገብርዎ ዘለው ብኮንፊደንስ ዝገብርዎ ኣለው ክንብል ንኽእል ቅድሚ ዝተወሰነ ኣዋርሕ ተሪኻዮ ናብ ሕቱ ክገብሩ ከለዉ እውን ስግኣት ነይርዎም እዩ ምክንያቱ በቲ ሕዝብላ ሓያል ኮይኑ ነይሩ ኢራን ትመጣጠር ነይራ ሱርያ ነይሩ ሓማስ ነይሩ ኩላቶም እዚኦም ነይሮም ኣብዘን ዝሓለፋ እዋናት ግን ናይ ሱርያ መንግስቲ ወዲቑ ሕዝብላ እውን ዓበይቲ ሓለፍትናቱ ተቐቲሎም عقبناتو دما تداخيمي زبال زلو بلكع تداخيمي دي تداخمن بحجي كري اتقند جن امونغو ايران حزب الله زنبره ركب بسوريا زنبره نعو بتي خم زلو اسرائيل سي دما كونفيدنس بام زلو سلازي كمون امونغو اسرائيل اب امونغو حزب الله حماس زخون ركب كله كم زي كل حجي دما مس نزي حوت زبال تونكو تريف زلو رح زبال حيلي سلو زخونه نعو دما حيلوم اخاغيبم كارمون رلنا كل زنر يزلنا يمن لك سجرناتنا زل هجريا سو إذا أبز جبر زلنا أنا عبز الواقع كلوي هجي بزعبات متكعت كزارب خلوك نسمينا إذا كنا تات زنابي قصك مع بلغل انتهيت علامة نابي مبتحيو إذا خلص جبر زلو بزي بتكعت زخانة تقول دايتي كفتح ودي يوم زحز بزلو إسرائيل نحوا روخ بخمسة دي كفتح Morning. Well, first off, I do want to ask, because we're hearing a lot more about these Houthi attacks on Israel. Are they ramping up? Are the Houthi terrorists, the Houthi rebels there, ramping up their attacks on Israel? جنتاي مجمري حتى زبل زلو بتدغاغامي مدقعتنا يحوت نسمع لنا ناب اسرائيل قصو ان حيل اليوم زخدو زلو تمدقعت خدنا حيل دي زخي زلو نابي قصو زخي زلو زكنتات زي حجي ابت قدم حوتي اكل لاي تزغبر زنبر كويناتي نيرو جيغن حوت تراي تريف زلو حق المزرع سلازي حوت زغبرو زلو ابزي وانزي نبعلو حوتي حدغا كودكو خمزخل زر كنتاتي بس قالوت ايران بديو كتكوس كلا حزب الله بتكحرم كله حماس بتكحرم كله حوت بس غبر كله صبو ينيرو هجيغن حوت بيني ترف سلازلو امريكا بينو كليو بتي اسرائيل كليو عاد انجليز حيل كلي سلازي كلهم تاغيبهم نتحوت زبها الحيلي كبيد بده يصبيكم زلو ايران الله توف كورس جن يابل ايران ونقرب راشاك تحجزت خليها يزبها زلو جن وي ويل سي إذا قد دايز جن نيمن دلع على حدا جاك فترة الله غليو من البعض نحوتي ولا حنت فلوي نجركو قبروي كلهم يوم كتبت خليقة سلمتاكم من بلا لنا كاب كنت عشان عصرت أربعة كسبت أسرار حدا كلها توم حالتات فرنسا أمريكا سعودية إمارات كلهم تأكبهم مسيوم أوش دي يمن تواجيهم ميم سعر ويك على سلازي تحوتي نفرتي يركا تهرما قال بخمط سعر تقل حاليكونا جين عقمتاتنا تون مدخام دلع على استواء كلهم مغنيات إسرائيل sophisticated أسوار اللوا متي أبو دما أبيلت علامات ساتلايتين قال سلزلهم سبوق يرم كداهم وخليهم سلزي حوتي is gonna have a very difficult time سكر اسمع يوم بخلي تمن قد كن رينا by the way نقرا من قدنا أبزي حنت حبريتاني رازي دبداب السوق قبر خلو زقات مسكبتا دبداب مخمل سكم هذا نقرا قاتي منيرو Napolsky. Noga, first of all, tell us what you have on these latest Israeli strikes in Yemen. What more do we know? Well, Ketivan, Israeli Prime Minister Benjamin Netanyahu just released a few minutes ago a video of holiday greetings, Hanukkah greetings, in which he said that this massive strike today against Houthi infrastructure in Yemen is part of Israel's war of redemption, an existential war. And what we're really seeing is an escalation on both sides. So if Iran and Israel seem to have... كم رياز لنا بنيامين نتنياهو أبولوتيكاو كرولاو زنبرا حجي أبصبغ زخون حيلي نامس أي متسالو I don't know زي سبزي حدا جنيا سبنا علمنا دما قالك كابتوم زلح لحدا جاك فترة لازم سب مغاني زنقر حدا جنيا مراحينا علمنا تزخف سقمنا علم فترة زغل زي مراحز مغاني زنقر جن for some reason بزخوني يخل مغنيات يسلط أي جن يسلط أي بتاعو كنا تزقبر جلس يسلط أي زقول عنوات شجر النافة ترى خلو نجراسي قطعة مليو قد مقرب تلاقي وارح أنا وديو بحزب إسرائيل كوجو حاف نيشتي تريفونيرو
ሕጅግን ኩሉ ነገራት ካተም ተተገማጢሉሉ ኣብ ጽቡቕ መደረጃ ኣሎ ምክንያቱ ብኩናት ጥራይ ስልጣን ክጸንሕ ዝኽእል ብኩናት ድማ ነቶም ንእስራኤል ሓደጋዮም ዝብሎም ዝነበረ ንብዙሓት ካብኣቶም ከዳኽሞም ክኢሉ ኣሎ ወላ ንሓዋርቱ ዘይበልና ንግዚኡ ፋሕፋሕ ኢትሎም ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ምውዳቕ ናይ በሻር አልአሳድ ኣብ ሱርያ ድማ ነጥበ መቐይሮ እዩ ኮይኑዎ ንዑ ማለት እዩ ስለዚ ነቲ ህዝቢ እስራኤል ሓደ ዓብ ዝዕግብ መሬት ካብ ሱርያ የምፅኣልኩም ኣለኹ ጸላእትኩም ኣጥፍኡ እዮም የገለ ክብል ከሎ ተቐባልነቱ ላዕሊ ክኸውን ኣጋጣሚ እቲ መጥቃዕቲ ኣብ ሰንዓ ክግበር ከሎ ሓደ ነገር ኣጋጢሙ ነይሩ እስያስ ከስምዑዋ لما دكتور تيدروس أدحنم كاب دبداب نفرتي إسرائيل نسكلا خمس دحن يزحبر زلهم دكتور تيدروس ندخنتا تملكيتهم أب محبراو ميديوم أب زكافل وحبريتا أب معروف نفرتا بزنبر لو قصبت أب معروف نفرتي أب استخيد صعوق دبداب نفاريت كم زدحن ونحبرو بالهم بسنقت دبداب حد كاب سرحتنيات نفاريتنا قوسي لزبولو دكتور تيدروس أدحنم أب معروف نفرت بوحدو كل تسبات كم زموتون قليسهم بالهم دكتور تيدروس كاب سنعان بقاسنا بنفارتنا كنسكلا بزتقاربنا الأوان كدم خلت ساعات بيلم اتمعرفو نفرته بتحت الصعوق دبداب نفارت وديو بمبال تخونتات قليسموهم اتي دبداب استفسمو لهنسا مقوطاطر ترافيك اير كابت زنبرنا مبقسي مسبي سالن قرب متروتات رحقن يروز بولو دكتور تيدروس مورد نفرت بتي زتخايد دبداب كم زتحاسي ون قليسهم حزونا بيمن كم زلو زحبرو دكتور تيدروس كدم مبقاسنا بمعرفو نفرت زورد قدقات كتسجن كنسبكد لينا يكبلو زحبرو خوينم انا نمسارحتين انا يودب حبرات هاجرات كالت عنا علم دحان لنا زبولتهم دكتور نتوم بتمتقعت هيوتهم سانو سدرا دمام لباو صنعتها بكم كنبل فوت تخبلو قليصام كابز تريبو زلهم بسرح ابتي اب يمن زبصح زنبره ناي ودبت عنا علم دكتور تيدروس نسون اتحدقا نسكلا كم زملتي زنقر زلو انا كوا اسرائيل ايكونن ودبت عنا علم نزخونه يكون ابا حلافنا علم انت هريماون صقم كمصلا زخل مخانو سبك هارمو سبك قوت دساي بلنني ግን these people حجز بحالاي قدسومني زخونه سبك هارمي يقولوا حجون انت خونه زخونه يكون ناي قرتا زبلو وي ون زخونه يكون ناي قلمله زبلو ملخت ايرا خنانه لذي زوم سبازياتهم قدم حجي ابت غازا زبال بزحا سراتنياتات ناي يو ان ناي ودبت عنا علم ناي قلمله ناي يونيسيف ناي قلب بزحات قتيلهم يوم سلازي إسرائيل زبال بتعبيت استبعته علم لخاوي حقي يكون كال زي قدسو زخوني يكون علم لخاوي حقي زي تسألوه دارقة أمنا يبينوا علم أمنا يبينوا بلانيت زنبر حيلي كنبل لغلينا زغا 4 دي ولا خندي شح سبك قتيلو كبك عب غزا ولا حانتك انتاب القدا وريدو يلن كساب حجيك انتاب القدا يزبلكم زلو بعلي رترا زخونه نجر زتجبره زخونه يكون زتبهله زي اللي كنسو بقدا دكتن صقيبان كلوا ازغن اشحات سباتنا نحرمه هاجرات نጨፍጨፈ ኤርፖርታት ይحرم ድሮ ዝኩናት ካብ ዝጅምር ጥራይ ንኽን ደ ሃገራት ይحرم ዘሎ تيو ليبانوس بالهاجر كم يجري توع عبيل ونو حزب الله كتف يلو كله تحت غرس حكمنا يقدف إيفن نا يو إن بوتاتات سراويت نا يو إن زنبرنا يطلعنا قال يقولون زلوا بوتاتات نا فرنسا تكالات زنبرون بوتاتات بمول ولا لعقد يفو زارب حيلي يلا أبقازا هوسبيتال يقدف مسجد يقدف تغرسيانا يقدف حكمنا يقدف كل عينت علم لخاوي حقي زخل كله نجارات كله ناجبره سيفيل حزب زلوا تعقبوا له قلمله مع عسكرنا سيدتنياتات ابزدلي ونهرمه قبل عليز ورد قدايلن علم لخاوي حقي لون كزاربو خلو بفلا انترناشونال لو بلا بلا قبل خلو ابير تراخو تقملو خلو امن كنطنقا كنكلالنا مغنياتو حدا كابتي نت علم لخاوي حقي كاب هيك سموداتا زفرسو كابتنتي يزبلكم اسرائيل زبال هاجر الله تعلم لخاوي حقوقنا إسرائيل يملكتني أيتنكفوني قداي وردم سجماي وردم تنسل يقدمهم زخونة يكون سجماي وردم سلذي التي يو إن وين international body أبعلير تراس وردوزل لقرا كابتنتي زخونة يكون legitimacy ويتقبل لك كله يبلون سلامتاي إيرترا مسكين سلزخونة عام سلزي بالله زراي سلزي بالله يتقول قرا تقبل الإيرتراس وردين زغت سلزلهم بر نيرترا قرا كورد زغل جبن سلزلي يكونن وين إيرترا كالوت هجرا زي فصمو جبن سلازي فصمت هيكونتن سبعو مسالات اسرائيل اسر بيت زنبرو فلسطيناويان ግብረ ሰዶም አታሚጾም ሱራት ፈለስጢማውያን ዝብለኩም ዘሎ ኣብገለ ነጥባምጽልኩም ነይረ ሱራት ፈለስጢማውያን በኃይሊ ቶም ወታደራት ናይ እስራኤል ዓሚጾምም ግብረ ሰዶም ማለት እዩ ዓሚጾምም ከብክዑ ነቶም ዝዓመጹ እቲ ፖሊስ ናይቲ ሃገር
ናይ እስራኤል ማለት እዩ ነቶም ከምኡ ዝገበሩ ወታደራት ወይ እውን ነቶም ዋርድያታት ከኣስሮም ምስ ጀመረ ህዝቢ ናይ እስራኤል ማለት እዩ አንጻር ፖሊስ ናይቲ ሃገር ውግእ ጀሚሩ ድሌቶም ይዓምፅዎም እንታይ ፀገም ኣለኩም ንፈለስጢማውያን ዋላ ድሌትኩም ግበርዎም ቴሌቪዥን ናይቲ ሃገር መፅኦም ኮይኖም ድሌትኩም ግበርዎም ግን ኣብ ካሜራ ይትቀድዑ እናበለ ዝዛረብ ሃገር ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ እዚ ዓለም ለኻዊ ዝኾነ ይኹን እገዳ ኮርዶምን ወይ እውን ዘረባ አንጻሮም ክዝረባ ይንሰምዐን ኢና ስለዚ ገበናት እስራኤል ትፍፅሞ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ማለት እዩ መዳርግቲ የብሉን ካልእ እስራኤላዊ መበቆል ዘለዎም ካብ ኢትዮጵያ ንዝኸዳ ደቂ ኣንስትዮ እንታይ ገይሮመን ከይፋረያ ምንቲ ነቲ ህዝቢ ናይ እስራኤል ከይብክልኦ ብሕቡእ እንታይ ገይሮመን መምከኒ ከኒና ከምዚ መከላኸሊ ጥንሲ ገይሮም መምከኒ ክወልዳ ከም ዘይክእላ ገይሮመን እዚ ድማ መንግስቲ እስራኤል ዝተቐበሎን ተጋጊየ ኢሉ ዝበሎ ዘረባ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ዝፍፅምዎ ገበናት ኣዝዩ ገጅፍን ከቢድን እዩ ዝወርዶም ፀገም ግን የለን ስለምንታይ ኣብ በዓል ኤርትራ ዝኾነ ይኹን ምዝ ክዳረግ ዝኽእል ወይ እውን ዝኾነ ይኹን ፀገም ኣብ ዓለም ደረጃ ኣብ ዞባ ደረጃ ዝፈፀሞ ተዘይብላ ካብ እገዳ ናብ እገዳ ካብ ዕፅዋ ናብ ዕፅዋ ካብ ሽግር ናብ ሽግር ትኸይድ ንስኻ ወይ ንስኺ ቲንክ ክትሓስብ ክትክእል ኣለካ ኦፕን ዮር ማይንድ ርእስኻ ክፈቶ እቲ ሚድያ ኤርትራ ሰሜን ኮርያ እያ ሰሜን ኮርያ ናይ ኣፍሪካ ክብል ከሎ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ስለ ዝሓሊ ይኮነን ንኤርትራ ንክእግድ ንኤርትራ ንክቐፅዕ ነቲ ሃገር ንኽርኽብሻ ዝኾነ ነገር ክገብር ከሎ ትጋገል ለኻ ሰብ ከይብሎ ኢሉ እዩ ኤርትራውያን ባዕለ ድዮም ፈልጡ ዝበለ እንድዩ ኤርትራውን ድሕሪ ኮንካ ማሕበረሰብ ዓለም ካብ ቀደም ባዕለ ድኻ ትፈልጥ ዝበለካ እዩ ኣም ሶሪ ሕማቅ ክስማዓካ እዩ ሕማቅ ክስማዓኪ እዩ ግን ንሱ እቲ ታሪክ ሃገራት ናይ ኣፍሪካ ኣብ ሓምሳታት ናፅነተን ክረኽባ ከለዋ ንኤርትራ ግን ኖ ንረብሓና ኢሉ ኣሜሪካ ክልተ ኣሕዋት ዝሰርሕዎ ድራማ ንኤርትራ እንታይ ገይሮማ ኣካል ናይቲ መግዛእቲ ከም ትኸውን ፌደሬሽን ዝበሃል ኢትዮጵያ ድሑር ሃገር ኣብ ትዋንቲ ናይ ጣልያን ኤምባሲ ዝነበረ ናይ ጣልያን ወኪል ዝነበረ ሽዑ እንታይ ኢሉ ከመይ ጌርኩም ንሓደ ምዕቡል ሃገር ብድሑር ሃገር ፌደሬት ትገብሮ እንተኾነሲ ፌደሬሽን ክትገብሩ ተኮይንኩም ኢትዮጵያ ኣብ ትሕቲ ኤርትራ ክትገብርዋ ዘለኩም ኢልዎ ስለምንታይ ኤርትራ ኣዝያ ዝሰልጠነት ሃገር እያ ነይራ ብትሕቲ ቅርፅናታ ብቁጠባናታ ኣብ ላዕለዋይ ደረጃ ነይራ ብሓምሳታት ኢትዮጵያ በንፃሩ ዚሮ ዝኾነ ቁጠባ ድሕረት ዘለዎ ዘይማዕበለ ሃገር እዩ ነይሩ ዘይማዕበለ ሃገር ከመይ ገይሩ ንሓደ ምዕቡል ሕብረተሰብ ኣብ ትሕቲኡ ክቆርኖ ይኽእል እዚ ክኸውን ኣይክእልን ኢሎም ነይሮም ጥልያን ግን መን ክሰምዖም ረብሓ ናይ ኣሜሪካ ስለ ዝኾነ ትቐንዲ ኣገዳስነት ኤርትራ ትበሃል ሃገር ክትርኽመሽ ኣለዋ እዚ ታሪክ እዚ ፅቡቅ ገይሩ ሰብ ክርድኦን ከስተማቕሮ እንተዘይክኢሉ ወላ ሓንቲ ለውጢ ከነምፃእ ንኽእል ኢና ኣም ቴሊንግ ዩ ዚስ እዚ ነገራት እዚ ብተደጋጋሚ ዘጋጥም ታሪክ እዩ እቲ መንእሰይ ናትና ድማ ክመሃሮ ዘለዎ ክፈልጦ ዘለዎ ከስተውዕለሉ ዘለዎ ኣብዚኣ እውን ሓንቲ ቪድዮ ደንቀነ ከምፃይ ብለሲናላ ኮሎኒያሊስቶች ከተሸነፉ በኋላ ኤርትራን አስገድዶ ፌዴሬሽን ያደረገው የአሜሪካን ኢምፔሪያሊዝም እንደገና የኤርትራ ትግል እንደገና ወደ ሌላ ነገር እንዲሸጋገር ያደረገው የአሜሪካን ኢምፔሪያሊዝም ሁለት ወንድማማቾች ፎር ዛት ማተር ወንድሞቼ ኤርትራኖች ወይንም ልጆቼ ኤርትራኖች ወንድና ሴት ጆን ፈርስተር ዳላስ የሚባል ሰውዬ ወንድሙ ደግሞ አላን ዳላስ የሚባል ስለነሱ የተጻፈ መጽሐፍ አለ the brothers የሚል እባካችሁ ሓደ ካብቶም ኣብ ቀርኒ ኣፍሪካ ካብ ዝፈረዩ ፕሮፌሰራት ፕሮፌሰር መሐመድ ሓሰን ብዘይ ተጉላባ ወይ ብዘይ ምግናን ብዛዕባ ኤርትራ ዝበለፀ ዝተዛረበ ስኮላር ከይኮነ ይተርፍን እዩ ንኤርትራ ብዝከኣሎ ብፅቡቅ ዓይኒ ንኸጥመት ብዛዕባ ኤርትራ ትክክለኛ ስእልን ምስልን ዘለዎ ሰብ ክብሪ ናይ ህዝቢ ኤርትራን ክብሪ ህዝቢ ኤርትራ ዝኸፈሎ ዋጋን ኣብ ልዕሊ ኤርትራ ዝተፈፀመ ነገራት ብተደጋጋሚ ብክብሪ ዝዛረብ ስኮላር እንተሎ ፕሮፌሰር መሐመድ ሓሰን እዩ ኣነ ኣብ ኤርትራ ነዚ ሰብ እዚ ኦነረሪ ዲግሪ መሃብክዎ ነይረ ናይ ክብሪ ዲግሪ መሃብክዎ ነይረ ንኤርትራ ኣብቲ ሕማቅ ግዜ ኢቨን ኣብዚ እዋን እዚ ዘርከበ ብዛዕባ ኤርትራ ሕማቅ ክዛረብ ከሎ እቲ እንኮ ብዛዕባ ኤርትራ ብተደጋጋሚ ፅቡቅ ስእሊ መንግስቲ ኤርትራ ህዝቢ ኤርትራ ዝኸዶ ፃዕሪ ዝዛረብ ሰብ እዩ ሓደ መዓልቲ ኣብ ታሪክ ድማ እዚ ሰብ እዚ ናይ ክብሪ ዶክትሬት ካብ ኤርትራ ክወሃበ ይግባእ ብምቕፃል እዞም ክልተ ትሪእዎም ዘለኹም እቶም ክልተ ብራደርስ እዚኣቶም ኤርትራ ኣብ ትሕቲ ፌደሬሽን ንክትኣቱ ዝለዓለ ኣስተዋፅኦ ዝገበሩ እዩ እቲ ሓደ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይ ኣሜሪካ ነይሩ ናይ ስቴት ዲፓርትመንት እቲ ካልእ ድማ ናይ ስለያዲ ናይ ገለ ሓላፊ ነይሩ እዛ መፅሓፍ እዚኣ ኣነ እኳ ብድምፂ ስለሰምዕ ሲኢነያ ኣለኹ እታ መፅሓፍ ኣብ ካልእ ብኦድዮ እንተረኺብናያ ኣነ ክሰምዓ ክፍትን እየ ምናልባት ትፈልጥዋ ተለኩም ሼር ግበሩለይ ከንብብ ብዙሕ ግዜ ስለ ዘይብለይ ብድምፂ እየ ዝጥቀም መፅሓፍቲ
ኣብቲ ኦዲብል ዝበሃል ብኸመይ ዘንብብ ወይ መፅሓፍቲ ዘንብብ ግን ኣብኡ ክረኽባ ይከኣልኩን ኣለኹ and I hope ኣብ ገለ ክረኽባ I'm looking forward to this book ግን كيتكم ذا أب كانديل تيوب انترفيو جيرولو بروفيسور محمد حسن نوي انترفيو أتوم محرنيا كسم تدخلوا I highly recommend كيتكم كسموه تاريخ كامفلا قبل الإيرترا استفسمه تدقق ما بكالك زين جيرناكم اللي نازي جن كاب أفو نتو كنا تاتي برك زرد أسب كقالو كاب مسمع لما زل على البوناي زبنا صحافيو أمريكاوي نو لرجم جزي የአሜሪካን ውጭ ጉዳይ ሚኒስትርና ስቴት ዲፓርትመንትን ሲመራ የነበረ የኤርትራን ህዝብ ሰቆቃ የፈጠረ ዋንኛው አርኪቴክት ነው። ምን አለ? በህግ መልኩ የኤርትራ ህዝብ ነፃ መውጣት ነበረበት። ከጥቅማችን አንፃር ግን ከወዳጃችን ኢትዮጵያ ጋር መዛመድ አለባት ነው ያለው። ለአሜሪካኖች በሁለተኛው ዓለም ጦርነት ፋሽስትና ናዚ ጀርመኒ ሊሰብሩ ከቻሉበት አንደኛው ትልቅ ኮንትሪቢዩት ያደረገች ሀገር ቢኖር ኤርትራ ነች። በዛን ጊዜ ሳተላይት አልነበረም። ቃኛው የሚባለው የሚሊተሪ ቤዝ የሂትለርና የፋሽስት ጃፓንን ኮሙኒኬሽን ሲያዳምጡ የነበሩበት ቦታ ኤርትራ ነው፣ አስመራ ነው። حجي انتايو تي زانتا نزا زانتا حجي زبلا زلو جنرال سبحات افريم ون اب انترفيو ناتو بسفي قليص والو كيتكم ابونك سموات خليهم بتدغاغامي انتايو ازي جون فوستر دالاس سبحال ننوي حوار مينستر غداتو زاين امريكا زنبره ኤርትራ ኣብ ትሕቲ ፌደሬሽን ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኣብ ናይ ዘመን ሃይለ ስላሴ ንኽትቁረን ዝለዓለ ኣስተዋፅኦ ዝገበረት ዝኸፈ ስራሕ ዝሰርሐ እዩ ብኣፉ እውን ኣብቲ ዩኤን ብዓይኒ ሕጊ ክረአ ከሎ ህዝቢ ኤርትራ ናፅነቱ ይግቦ ከም ካልኦት ሃገራት ኣፍሪካ ናፅነቱ ይግቦ ነይሩ እዩ ረብሓናትና ግን ትሕሎ ስለ ዘለዎን ስትራቴጂካዊ ረብሓናትና የኤርትራ ኣካልና ኢትዮጵያ ክንገብራ ኢና ኣብ ትሕቲ ኢትዮጵያ ፌደሬሽን ክቆርና ኢና እሱ ጥራይ ግን ኣይኮን ድሕሪ 10 ዓመት ናይቲ ፌደሬሽን ሃይለ ስላሴ ነቲ ፌደሬሽን ኣውዲቑ ነቲ ሃገር ክጥርንፋ ከሎ ትጋገይ ኣለኹም ዝበሎም ሰብ የለን ምክንያቱ ኣሜሪካ ይደልይዎ ስለ ዝነበሩ ኤርትራውያን ኤርትራ ኩሉ ግዜ ኣካልና ኢትዮጵያ ክትከውን ኣለዋ ኤርትራ ኣካልና ኢትዮጵያ ተኮይና ድማ ምስ ልሕሉሕ ስርዓት ናይ ሃይለ ስላሴ ንኤርትራ ድሌቶም ንክገብርዋ ንኣሜሪካ ዝፃብኦም ሓይሊ ይነበረን እቲ ቃኘው መደበር ዝበሃል ድማ ብፍላይ በዓል ጀነራል ስብሓት ኤፍሬም ፅቡቅ ዝኾነ ተመክሮ ዘለዎም እዮም ንኣሽቱ ከለዉ እቶም ኣብቲ ቃኘው ዝነበሩ ናይቲ መልእኽቲ ዝጠልፉ ዝነበሩ መምሃራን ከም ዝነበሩ ይዛረብ ጀነራል ስብሓት ኤፍሬም ገሊኦም ማትስ ይምህርዎም ገሊኦም ሂስትሪ ይምህርዎም ገለገለ ይምህርዎም ነይሮም ምክንያቱ ናይ ቋንቋ ክኢላታት ዘለዎም ብሪልያንት ሰባት ስለ ዝነበሩ እዞም ሰባት ኣብ ቃኘው ከንታይ ይገብሩ ነይሮም ኣብቲ ግዜ እቲ ድምፂ ዝጠልፍ ሓይሊ ከምዚ ናይ ሎሚ ኣብ ስፔስ ኮንካ ብሳተላይት ጌርካ ድምፅታት እናጠለፍካ ትገብሮ ዘይኮነ ሽዑ እቲ እንታይ ይገብሮ ነይሮም ነቲ ድምፂ ካብን ናብን ክኸይድ ከሎ እቲ ቃኘው መደበር ነቲ ድምፂ ንምጥላፍ ልዑል ኣስተዋፅኦ ገይሩ እዩ ኣብ መንጎ ጃፓንን ጀርመንን ዝግበር ዝነበረ መልእኽቲ ኣብኡ እናጠለፉ ንዑ እናተርጎሙ ኣብ ኩናት ድማ ዓብ ለውጢ ክገብረሎም ስለ ዝኸኣለ ኤርትራ ልዑል ኣገዳስነት ዘለዋ እያ ዝብል ብፍላይ እቲ ቃኘው መደበር ዝበሃል ድማ ነቲ ካልኣይ ኩናት ዓለም ኣሜሪካ ፀብለልትነት ንክህልዋን ክስዕሮን ዓብዪ ኣስተዋፅኦ ዝገበረ እዩ እዚ ክፋል ናይቲ ታሪክ እዩ ክንፈልጦ ዘለና ኣብ ልዕሊ ቀይሕ ባሕሪ ምህላውና ናይ ቀይሕ ባሕሪ ስትራቴጂካዊ ኣገዳስነት ናትና ኣብ ልዕሊኡ ድማ እቲ መሬት ናይ ኤርትራ ክፈጥሮ ዝኽእል ኣድቫንቴጅስ ኣብ ታሪካዊ መሰረት ናይ ረብሓ ናይ ኣሜሪካ ግምታው እዛ ኤርትራ ትበሃል ሃገር ናፃ ክትከውን ኣይደልይዋን እዮም ኣካል ናይቲ ኢትዮጵያ እቲ ኢትዮጵያ ድማ ንዑት ክቋፀር ዓቕሚ ስለ ዘይብሉ እቲ ኣብ ደገ ባሕሪ ተረኺቡ ንኣሜሪካ ድሌት ክንገሩ ክብሎም ስለ ዝኽእል ብከምኡ መንገዲ ኤርትራ ኣካል ናይቲ ኢትዮጵያ ክትከውን እምበር ኤርትራ ናፃ ንክትከውን ኣይደልዩን እዮም እዚኣ እታ ሞራል ኦፍ ዘ ስቶሪ ኩሉ እዚ ናበይ ንክወዘና ኢና እቲ ኣብ የመን ዝግበር ዘሎ ኩነታት ንሪኦ ዘለና ኣሜሪካ ረብሓ ናታ ንምስላጥ እትገብሮ ጉዕዞ ኢና ንርኢ ዘለና ብግምጣሉ ንምንታይ ኢልና ኢና እስራኤል ረብሓ ናታ ንምስላጥ ኩሉ ዓይነት ዓለም ለኻዊ ሕጊ እንተጥሒሳ ግደፉ ንዑ ተጋጊኾም ንዑ ኣብዚ ትውዓሉ ዝብሎም ሓይሊ ከምዘየለ ኣብ ዓለም ሕጂ ንኣትዎ ዘለና መድረክ ድማ ብፍሉይ ሓይሊ ዘለዎ ጥራይ ዝነብረሉ ኩነታት ክፍጠር if you don't have force ሓይሊ እንተዘይብልካ then you're done ሓይሊ ንዘይብሉ ሰብ ኣኮሞዴት ክገብር ዝኽእል ኩነታት ክህሉ ይኮነን እስራኤል ዝደለየቱ ሕጊ ኣብ ትሕቲ ምሕደራ ናይ ቤንያሚን ነተንያሁ ክንደይ ዓይነት ሕጊ ዝጥሕሲ ዘለዎ ስለምንታይ እዮም because they have military power ቁጠባዊ ወታደራዊ ሓይሊ ኣለዎም ቁጠባዊ ሓይሊ ኣለዎም ካልኣይ ድማ ንኣሜሪካ ብድሕሪ መጋረጃ ቤላ ገይሮም ዝተቆፃፀርዋ እዮም ስለዚ እዚ ዓይነት ሓይሊ እንተለካ ኮይኑ ድሌትካ ክትገብር ትኽእል ኢኻ ዋላ ኩሉ ዓለም ዝሰማምዓሉ ሕጊ ጥሓስ
فلسطين ناس أخذ على ويلا بيو إند بس حاجرات ينزل مسازلوا زبل كابل أمريكا نتخلوا سخاخد جبرت قلب فيتو جيرا كانسل يا تجبروا سلازي دبلوماسيا وشفان اللوا وتحضروا عقمد الماسل زلوا إسرائيل دليت هنخد جبر تغل أكبابينا مسيا ونهجي إذن حوتي كنا تادنا ترجعنا اللمبر نحوتي كجت فوز خلي قانون معناته إسرائيل جوادا وتدرج جوادا ناتم زلهم مستكالو تجارات كله ما بتحتكوا تصرون جيرو ما زلوا نحوتي نمكوا تصار ويون حيلون بالدخام كتفوا خليهم كنا بلاين خلينا حيلون بالدخام جن بزح كجبريهم قبل اللي يدما أبزبنا من البعض سلوانا توم نمحيال انت عينه تبقسوتات كوس دي يقولوا أبزبنا دونالد ترامب انت كجبرغل زي العلا قد سنة كلوي speaking about حيلي زعب حيلي وتحضروا حيلي كنا زعرب كلنا إسرائيل ترى يكوننا بحيلي زتو كرزول ويون أمريكا ترى يكوننا بحيلي زتو كرزول بزوانزي تشاينا زبال حيلي دما بفلاي أبناء سماي وددر زرزولو وددرن كرفسن اسكان ربزي September 26th, China's aerospace sector flew a 6th-generation fighter design for the first time. This video will go over its most obvious design features and try to deduce their implications. It will also explore just where in the design process China is with its 6th-gen fighter, and we will explain just what are we actually looking at when we see this strange-looking flying diamond of a plane. A video that's to come sometime. So, بزعبا نفرتين سماين كنا زارب كلنا تشاينا قبل إسرائيل شدشته ورح شدشته ورحي عصرت قلت سوري هذا فلوي ناي سماي حيلي ويون ودي نفرتو كنا تاتا أبكر أب عالم ترى زي في التكنولوجي كتاتاتو كم زجمري زين الجرزلو and this is showing زين ريازلنا the 6th generation بحالا فلويات جتنا يوج hypersonic فتنات كلوان زغل كم تنا ميسايلات hypersonic بزلنا أبتو تهدراو عقمون نابو جزء خيز زغل وتهدراو عقمن متتتاو بتوددر أب كم يدرج أي خيط كم زلوا China زبال technologically advancement زريو زلوا قلت أفه حيلي نايت وتهدراو عقمن China كم معلتنا معلتي الزهرة بارسنا غنيزمة زلوا أمريكا دما بتزلوا وتهدراو قبل التنت سبع حجزنا برا وتهدراو قبل التنت China بقصبة أركيبا كتحلفوا كم تخلي زنقر زلوا أبقى قال يدرو أركيبا محلفهم منكم زلوا يزنقر زلوا أبقى قال يدما درو تزلوا توددر China قريباتان لقيباتان كم زلا أمريكا دما even the latest زبرت أير حيلناتا تي نابنت تي F-35 زبال نبعل نسو تبقعت ناتو بعلي لما ماسك ملك تحطو توزلوا ينان رزلنا انتي مالتنا أبدو سمعوا نزينا China مارفل زخونا حدش تكنولوجيكال ادفانسمنت كزرب كله أب أمريكا تلي تزبرت عوت هدرا وحيل زبالتي F-35 إلى ماسك زبالة بزعبو سمعوا certainly stirred it up and took shots at the old F-35. Despite its stealth characteristics, he's gunning for it, saying it's obsolete. In fact, last week, he put out a tweet saying that the F-35 design was broken at its requirements level because it has too many things and too many people. It was expensive, complex, jack of all trades, master of none. Success was never in the set of possible outcomes. And manned fighter jets are obsolete in the age of drones anyways. It's just going to get pilots killed. Elon's comments got a few... إلى ماسك أبز حلفة نزوم نا أمريكا F-35 زفريو كامباني ويون نتتكال بخاله زراربا نتزحيل وتهدراوي عقمنا أمريكا كم زعرفون كم زقنا صبون يذكر زغا كم زريو زلنا F-35 زبحلا تنزبرت عجيت نا أمريكان أزين كبرات وعدات هجرات رايزون نوو نكت جزء راي ديكونس نكت عقبون أزي كبر زخانة برنامج إلى ماسك دما أزي ترجم زي بلو كامت أنا على كبر زخانة وتصيت دما أبدا كنا أو كنا كتير خلا دما كم تزدل لو وتصيت كم زي كونه برنامج مخانون ultimately دما مود أثارما وتكتر هاي كم زغل عوض هاي كونه كم زغل بمبال حركتهم زبل حرسنا علمنا على اللوز بحسب نتزبرت عوض هدراء عقمنا أمريكا تقوانا سموسل تراي بزح شجر ويون بزح زربا controversy ويون كتعات فتير نيرو فتقوم تعرف تريخ لها مس دونالد ترامب قرب زمدنا زلون عبد الوازلون بريزنت ناي بليونير ناي عالمنا إيلون ماسك أفتم لي سرب كل خالنا أمريكا يدو كتير لكم زلوا يزن جرزلوا زغا سبيس إكس مالت أب سبيس لسمايات خلاص خلا روكيتات سرع زلوا التكنولوجيا تتقيمه من البعض أبتناي وتحضروا حيلي بفلا أبع عود الدرونات إنجلن جامب خجبر كم زغل يزنجر يرجع عليه سلازي زغا نتي منستر مكل خالنا أمريكا بعد اليوم F-35 زفري كامباين تقوس أصير مهم كالك جز كم زي كل جيرو مهم سلازي نتقوس الزرنا إذا كامباين زيا كابت منستر مكل خال عليه يدلله يزمت سلازلت منستر مكل خال وجي كابو كالوت ناشت كامباين بفلا أب حدش تكنولوجيا حيل زلهم كاباتهم من كجز على وزبل موجود زلوا زرباين نرجلنا
እዚ ድማ ቴክኖሎጂ ኣብ ዓውዲ ናይ ንህዝቢ ንምጥቃም ወይ እውን ንሲቪላዊ መዓላ ጥራይ ዘይኮነስ ኣብቲ ወታደራዊ መዓላ ዝውዕል ቴክኖሎጂ ነቲ ናይ ዓለምና ኣካይዳ ብጣዕሚ ይፀልዎን ብቕልጡፍ ይቕይሮ ከም ዘለዎን እዩ ዝንገር ዘሎ ሓደ ካብኡ ምናልባት ኣብ ዝቕፅል ጠቕላላ ወላ ዘን ነፈርቲ ዜን ወላ እንተመሓይሽካየን ኢሉ ነይሩ ትርጉም የብልዕን ምክንያቱ ናይ መጻኢ ኩናት ብሚሳይል ክኸውን ከሎ እንታይ ኢሉ ሃይፐርሶኒክ ሚሳይል ክኸውን ዘለዎ ኢሉ እዚ ሃይፐርሶኒክ ዝቐልጠፈ ፍጥነት ዘለዎ ሚሳይል ጥራዩ ናይ መጻኢ ኩናት ኢሉ ብነፈርቲ ተኮይኑ ድማ ድሮናት ጥራይ ክኸውን ዘለዎ ኢሉ ፓይሎት ተሰኪሙ ፓይሎት ተፃዒንዋ ዝኸይድ ነፋሪት ሪስክ ኣለዋ ኢሉ ምክንያቱ ኣብ ዝቕፅል ዓመታት ኩሉ ነገር ውግእ ብቴክኖሎጂ ክኸውን ብድሮናት ይክኸውን እተን ድሮናት ድማ ድሮ ንሳተን በፂሕኖ ዘለዎ ደረጃ እቲ ኣሜሪካ ኣብኡ ዝያዳ ኣይደፈአትን ኣላ ኣብቲ ናይ ድሮን ቴክኖሎጂ ኣሜሪካ ድሕሪት ከም ዘላ ዝንገር ንኣብነት ኣብዚ ናይ ቻይና ከነርእየኩም ቻይና እጂ ነቲ ቴክኖሎጂ ናታ ከመይ ጌራ ትጥቀመሉ ከም ዘላ እዚ ሕጂ ንሪኦ ዘለና እዚ ትሪእዎ ዘሎም ወታደር ክኸውን ፅባሕ ሕጂ ንሲቪላዊ መዓላ እዮም ዝጥቀምሉ ዘሎ እዚ ሮቦታት እዚ ሮቦታት ግን ባዕሉ ክትኩስ ዝኽእል መራኸብ ከምኡ ባዕለን ክኸዳ ዝኽእላ ዕላመን ክሃርማ ዝኽእላ እቲ ሮቦታት እቲ ድሮናት ገለመለ ኩሉ አንማንድ ሰብ ዘይብሉ ብሉፅ ሓደገኛ ስራሕ ክሰርሕ ዝኽእል ግን ከምኡ ድማ ካብ ርሑቕ ኮንካ ብሪሞት ክትቆፃፀሮ ስለትኽእል ገንዘብ ጥራይካ ትኸስር እንድሕር ተሃሪሙ ንሱ ግን ዝለዓለ ሓደጋ ከስዕበልካ ዝኽእል ቴክኖሎጂ እዩ ዳትስ ዋይ ናይ መጻኢ ዓውደ ኩናት ሜይቢ ድሕሪ ዝተወሰነ ዓመታት እቲ ኩናት ብሓፈሻ ብምንታይ ክካየድ ከም ዝኾነ ብሰብ ዘይብሉ ቴክኖሎጂ ባዕሉ ክኸይድ ዝኽእል ብብዝሒ ተፈርዩ ኣብቲ ዓውደ ኩናት ድማ ፀብለልትነት ብብዝሕን ኳሊቲነትን ናቱ እምበር ሰብ ዓጢቑ ሰራዊት ኮፍ ኢሉ ንውግእ ከሳልዮ ክገብሮ ከም ዘይኮነ እዩ ዝንገር ንመጻኢ ኦብቪየስሊ ሰብ ከድልዩ ኣብ ሰራዊት ዝፍሉጥ ነገር እዩ ግን እቲ ሰብ ኣበይ ቦታ ክኸውን ዝኽእል ዝያዳ ኣብቲ ክቕተለሉ ዘይክእል ብሓፈሻ እቲ ኩናት ግን ንሰብ ክቐትል እዩ ትግበር ነቲ ሓፂን ንምጥፋእ ጥራይ ኣይኮነን ግን እቲ ዝብልዎ ዘሎ ክኢላታት ነቲ ዓውዲ ዝፈልጡ እቲ ዓውደ ኩናት ምስ ግዜ ናብ ናይ ብሓይሊ መሽንስ ክግበር ዝኽእል ኩነታት ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ዳትስ ዋይ ሃገራት ዝያዳ ኣብ ቴክኖሎጂ ኢንቨስት ክገብራ ይግድግደዳ ዘለዋ እዚ ድማ ብፍላይ ቻይና ገጅፍ ዓቕሚ ኢንቨስት ጌራትሉ ዘላ ኣብ ቴክኖሎጂ መስዋይቲ ቴክኖሎጂ ናቶም ድማ መመሊሱ ብድሆታት ዝፈጥር ዘሎ ቻይና ተፍርዮ ጥራይ ዘይኮነሲ ንመሻርክታ ድማ ከመይ ጌራ ትዕጥቕ ኣላ ኣብ ዝረኣዩ ናይ መወዳእታ ምናልባት ዛዕባ ዛርእሲ ሳ ክትኮነና ትኽእል በዚያ ዝረኣዩ እንጂ Lead story tonight features Pakistan, a country that is broke, surviving on loans and bailouts and struggling to pay its bills. That's Pakistan minus its military. While the rest of the country is cash-strapped, the Pakistani military keeps cutting new checks. They're working on a new defense deal with China, a deal to buy Chinese fighter jets. A Pakistani broadcaster reported this last week, and this is not a new claim. It's been doing the rounds for months now. The Pakistani Air Force has an aging fleet. They want an upgrade. They have a bunch of American F-16s and the French Mirage aircraft. These are all old planes. The country is cash. سنتين نرزلنا أب عالم بزحت هجرات لو ما كنا غنتي إيرتران إثيوبيان ما كنا غنتين أبو تهدروا عيني قالن إيركايم أبتي ساوث إيشيا دركت كلمة هندن باكستان نايك أنا ما كنا غنت هجرات نكوينا سدالو كل جزء مستغنى غنيم أتزعم هندي مسراشة زمدنا نيروا استيل الله عمق أزل وزمدنا مسراشة أزل زمدنا جن وش الخلق سنة بلدنا بأمريكا قصات خيد الله أمريكا قصات خيد كلامه هندي خدمات تشاينا خدمات راشقة ناب تشاينا وديق الله ويمن تبغ زمدنا مش تشاينا غير الله سلازي تشاينا تاكد جبريا ندحري هندي ناب أمريكا قصو أمريكا هندي كتك مخان تفليتو تشاينا ما تغيرو باكستان زبال حيلي اوف كورس باكستان بعلم مقابرين امريكا زنبري امريكا باكستان يتعتق نير قدم من هند نموداق معناته هندي مسراش يركب سلا زنبرا ابزو انا زغن نت باكستان زبال تداخمه منكس سلا زغونه نعوكو غتفو يفتنلو اي غدفونا لوغن ستيل سلوالو اتهنت باكستان زبال ግን ምስ ቻይና زياده عنቆ ዘሎ ሽርክነት ይገብራሎ ህንዲ ድማ ምስ ቻይና ብዙሕ ወታደራዊ ጎነፅ ስለ ከገብር ዝፍትን ዝነበረ እንታይ ገብርሎ ቻይና ነቲ ፓኪስታን ዝባል ከዕጥቅዎ ይፍትንሎ and this is going to be بفلاي كاب حجنا دحر كنت تلك لنا على أننا نبيك أخذ كيت كم تغل بزي خات فل أمريكا دحرنا ني إثيوبيا خد فتوى عند عروقينا ويمس أمريكا مس إثيوبيا قرب تبغ زمدنا كتجبر تجميرة أنت أخذ جبر زلكا ويمس راشا ويمس تشاينا تبغ زمدنا كتجبر كتكلا لك حنت أنا نغفيت أنا تمالك نايرترا بوليتيكا حركات الزخبة الزجبرة نجار نتلو حركات الزخبة يزبلكم زلوا قال سي حزب وجنبارنا إيرترا كمون هجد نخدو زلنا بوليتيكا هذا كابتي أنا كأرر لو ويلا زعمناكم جورجو مزخون يكون حيل ديت قاع بمخاني
بين خات قبر نجر لولا ونت على كنات سنات على كا بتعمي نموسنا عمل لك كرتت كان لك أمس شجرا لك سقايا لك دغنت لك وردت كان لك سلمتاي حجزنا يتم عبيت حيالاتي تركبت خينكا كل نجر جزي خوز دلكاي أبز حلفة لسي 7-8 عام تمليس كرايو أنصار أمريكا ترخيتك you will have a very difficult life survive كجبرت غلي خو عودات هجراتين أنصار أمريكا ناخذها زتعوتا ويونز قصلا أمريكا تا زخفة سقايت تحلف زلا هجرة بقربيتها من تبال كوبا كاب 7 جميرو أكلنا حبرة سوفيت سلزنا برا كساب حجي كرتت يوم زبلو زلو أمريكا بزعبا كوبا كل جزء قالت رايم زو قبرلو بوقع أي اليوم ولا قليل اليوم أمريكا كبدليت فنجر عيب لعب عالم كوبا جن كساب حجي زخوني يخون كقبرهم زي كل أسيرة ما مالو لازم أمريكا كترات أم تجميركا you will pay a heavy price نتخيلكا بس أمريكا عرق كبير عندي كل جزء أنا أنت إيرترا بنت بس أمريكا إيرترا على أمريكا سلا تخيل يكون نتسجع أمريكا إيرترا سلا تسأل أي تسجع زير داني جن قالت إف كان سخاد ما كاونتر كتجبر لك كل من قدك تفتر كتكل لك كل إدلات كدلك كتكل لك otherwise أمريكا أبترف جزء يوم كساقيوها بزعبها خوني حسبوني ليش تيخاص خبز عبها كحسب جزء بلا ممكن أفتك بابيقة نتني لو إيرترا سمين كوريا بلا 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 لهم زخوني يقول مساحة خسر أتصور أنا إيرترا درجة السوفيت كسرح كله إثيوبيا منجستو هاي الماريا ملو بملو أب حبر السوفيت ودي أخلو سورنا إيرترا تقال هذه مس أمريكا ركب كجبرنيرو لوجيك على تحسب كلها كوميو أي تجبرانزي معناته مس أمريكا أي تردادون إذا قايتي حركة بتسعجب فترة لنا إثيوبيا نيمان نتسعجب من مشكلة يوم كسرح تخل كسب حبر السوفيت زود درجة مس منيرو مس راشا يسرح نيرو قمت لي ليش عد ما ملس مس أمريكا صرح جميرو هذا مون هاي السلاسة مس ملس هاي السلاسة مس أمريكا سلسرح سنبرة ملس مسجد ما مس أمريكا صرح جميرو مالتي سلاسة إيرترا كل جزء بزوم قربيت إثيوبيا diplomatically قبل هالناس مسجات أمايو كابزنا جرز ما كنا وصلنا كلالنا and this is the game نابن باكستان أو توازن برا كسب كرب عامتات مس أمريكا يسرحون يرو بجرما مس كأنه يسرحون له سلاسة كالتيف كا مانيفر كتجبر كتكلال لك إيرترا زلون بسي زمسلي جبران له كايدا له next generation ناتي تسمع زلون تبعنا جو political نيات كتكون سلطانكم ناي جدا قال لنا جركنا حسب لك خلاله سوي كابين خادري كاكيدني انت خيت كاد ما واقات غفل له إيرترا نابنت نكي تحالفاته كد محلاف ترى يقول يكون you have to develop يعني ممكن معبلا لنا كل جزء إثيوبيا زبال هاجر بيمانة تجامنا تلاق أشجرك فترنا كان فكر يبلنا كلام من قدك نادلو نابنت أبزز حلفك تعمد زجبر وزلو إيرترا كنديك زاد نقيانه تعمد سبق صراحي diplomatically على هيخا تعمل لك عدل كتبيه بالك كتب قايل لك مصر شادي مس تشاينا دي زمدناتك تقبر كتب قايل لك برسيل إثيوبيا أون كاونتر قبرنا له يوم قال تيكون من ساتهم تسمعنا تلومي مستقول لحنج من جناتهم تسمعنا تلومي تشاينا نابن ملو بملو أفغان إيرترا غينا ني إثيوبيا كتنزل هتخليها كلك ما يكلني تابع إيرترا لعلي إثيوبيا تربح مزال لابزوان زي معناته بليونات جذب إثيوبيا من إنفستيجرهم زلوا exactly راشا وين تخونه إيرترا إثيوبيا كلتيوم نبراشا تخيلوا تساقم عقاتيهم ني إثيوبيا كيدي لهم مس إيرترا كونو خليهم زبل منتهي بالله إيرترا بزوج نجرات أولا هتقرب لنا خالد كلا نشتي مخانا مسوزول التاريخ أفقمت بمتاو إذن حجرات مبزحت زين إثيوبيا يمرس إذا سلزو خونه دما مجمري عب نفسها كتتأمامنا لك but still كل جزء نزين جرزة أقدم كاكت عليه وتكلا لك أقدم كان زي بلان مقبار دما I think حدا كابتن إيرترا أبزوان زي زيارة زدفع زلوا زي مسؤول دما زيارة كسر حال زلوا خيني سمعني من البعض إذا منقو تشاينا هند زلوا دما نزي زريك. Pakistan wants to replace them with new Chinese jets. We're talking about the J-35 jets from China. Pakistan wants to buy 40 planes. And this is the latest model, the J-35. There's a lot of hype around it. The world got the first glimpse of the J-35 jets from China. Pakistan wants to buy 40 planes. سلازي باكستان نتنا تشاينا ليتست تكنولوجي نخدجز تفتن كم زلا نزيد ما تابي كم ويم تجنزب مغنياتو تسلوا ناي تسلوا حتى سر زخونه تشاينا ادادي يكتبهم قلمله مغنياتو هندي كاونتر كتجبر سلا تفتن زلا باكستان نزي نجر زي كاب تشاينا توزد خم تغلن سلازي تشركنت حدا غزي ولا بجنزب كتجوز زي تغلون بعدا توزد خم تغلينا نرزلنا هذا نجر كردعكم زلوا ابزي توت هدروا كايدنا علمنا كومبليت لنا تغير خيت كم زلوا إن نري زخا نتقطع باون تسلوالو هذا كابو أمريكا تسلواناتها نكت عزيز تخذ زلا من قدي بعين قطع باس كن رايو
as much Bitcoin as possible. Why? Well, if you think about what he's trying to do here, right, is he's basically looking at strategic reasons to acquire physical property in order to advance the American ideals, ethos, and strategies. Well, what about the digital world? We live in a digital world. And so if you're going to go after the Panama Canal, there's obviously strategic reasons to do that. Greenland as well. Owning Bitcoin is digital real estate. There's only 21 million that will ever exist. We know other countries are mining, buying, holding Bitcoin. And so are we going to let these other countries be the leader, or are we going to be the leader? And I think that's really the decision they have to make. What do you ሓደ ነገር ክርዳእኩም ዘለዎ ኣብዚ እንታይ እዮም ዝብሉ ዘለው ብሓፈሻ ኣሜሪካ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ስትራቴጂካዊ መርሕነታ ንምሕያል ብዙሕ ተበግሶታት ክንወስድ ኣለና እናበሉ ዛረቡ ዘለው እዮም ግሪንላንድ ዝበሃል ደሴት ክንቋፀር ኣለና ካብ ፀጋታት ኣለዋ ከምኡ ድማ ወታደራዊ ምንቅስቃሳት ሓጋዝነት ኣለዋ ፓናማ ካናል ዝበሃል ክንቋፀር ኣለና ከምኡ ድማ ኣብ ቢትኮይን ስትራቴጂክ ኣሰት ስለ ዝኾነ ንዑ እውን ኣብኡ ተቆፃፀርነትን ዓቕምን ክህልወና ኣለዎ እዮም ዝብሉ ዘለው ኣሜሪካ ብዙሕ ምንቅስቃሳት ስለ ትገብር ዘላ ካልኦት ሃገራት ድማ ነቲ ኩነታት ይኽተልዎ ኣለዉ ንሕና እውን ብግልና ክንክተሎ ዘለና ኢና ቢትኮይን 21 ሚልዮን ኮይንስ ጥራይ ዘለዋ ኮይነን ዝበዝሐ ዝተቆፃፀረ ሓይሊ ክህልዎ እያ መፃኢ እዚ ከዓ ዲስካስ ወይ እውን ዲቤት ዘድልዮ ኣይኮነን ቅድሚ 15 ዓመት ዜሮ ዝነበረ ዋጋናቱ ሎሚ 95 100,000 ደይቡ ክብሉካ ከለዉ ድሕሪ 10 ዓመት ናበይ ክበፅሕ ምዃኑ ንምግማቱ ከቢድ ኣይኮነን ስለምንታይ ሓደ ነገር ካብ ዜሮ ክብገስ ከሎ ከቢድ እዩ ንሓደ ቢትኮይን ተሓሳብ ወላ ፅቡቅ ተኾነ ካብ ዜሮ ሰብ ክገዝኦ ይክእል ነይሩ ዋና የብሉን ይብልካ ዋና የብሉን ቢትኮይን ዲሰንትራላይዝድ ኩሉ ሰብ ክቋፀር ይኽእል ክገዝኦ ትኽእል ዲኻ እንተኢሎምካ ኖ ኩሉ ሰብ ከምኡ ይብል ነይሩ እቶም ነቲ ኩነታት ዝተረዱ ኢንቨስት እናገበሩ መፅኦም ካብ ዜሮ ኣብ ውሽጢ 15 ዓመት ናብ 100,000 ክሳብ 108,000 በፂሕ ነይሩ ሕጂ ድማ ወለቕ ዘለቕ ይብል ከም ዘሎ ንርኢ ኣለና ሓደ ነገር ክርዳእኩም ዘሎ ካብ ዜሮ ናብ 100,000 ክበፅሕ ዝኻለት ኮይኑ ኣብ ዝመፅእ 10 ዓመት ካብዚ 100,000 ናብ መይ ብሚልዮን ክድይብ ይኽእል ክኸውን እቲ ዕድል ድማ ክንጥቀመሉ ኣለና ብፍላይ ንኣብነት ዝረአዩ ነዚ እንተሪኢኻ ይትርዳእካ ራሽያ እገዳ ወሪድዋ ስለ ዘሎ ቭላድሚር ፑቲን እንታይ ክገብር ጀሚሩ ኣሎ ካምፓኒታት ናይ ራሽያ ቢትኮይን ተጠቂሞም ንንግዲ ነቲ ቢትኮይን ንንግዲ ይጥቀምሉ ከም ዘለው እዚ ሓደ ዓብዪ ሓበሬታ እዩ ነይሩ ኣብ ዝሓለፈ ስለዚ ራሽያ ነቲ እገዳ ናይ ኣሜሪካ ንምስጋር ትጥቀመሉ ዘላ ሓደ ብቢትኮይን ጌራ ክፍሊት ትቕበል ከም ዘላ ምክንያቱ እቲ ቢትኮይን ተቆፃፀረ ኣካል ስለ ዘይብሉ ቀልጢፍካ ድማ ናብ ካሽ ክትቅይሮ ስለ ትኽእል ምስ ሕጂ ዘሎ ዋጋታት ላዕልን ታሕትን ይብል ኣሎ ክትብል ትኽእል ኢኻ ግን ላዕልን ታሕትን ድማ ንመክሰብካን ንክሰራኻን ክኸውን ዝኽእል ብፍላይ ድማ ቢትኮይን ንሓዋሩ ተቐሚጥካዮ ካብ ዜሮ ናብ 100,000 ከባቢ ደይብ እንተሎ ብቢትኮይን ዝኸፍለካ ሰብ ክሳራ ከምፃልካ ይክልኒ ዓቕሊ ዘለካ መረዳእታ ናይ ቢትኮይን ተለካ ኮይኑ ስለዚ and this is becoming a very interesting ኤርትራ ድማ ንኣብነት ሓደ ሓበሬታ ኣብዚ ወፂኡ ኣሎ ነዚ ቢትኮይን ኣተሓሒዝና ክንሪኦ ዘለና ኤርትራ ናብቲ ብሪክስ ክትኣቱ ትፅዕር ከም ዘላን መንግስቲ ምስ መንግስቲ ራሽያ ትዘራረብ ከም ዘላን ዝገልፅ ሓበሬታ ወፂኡ ኣሎ ድሮ ኣብዛ ሓድሽ ዝመፅእ ዘሎ ዓመት 2025 ካብ መጀመርያ 9 ሃገራት ዝርከበን ኣካላት ፓርትነርስ ክኾና ምዃነን እዚኣተን ድማ ኣብቲ ዝሓለፈ ዋዕላ ናይ ብሪክስ ዝተፈፀመ እዩ ነይሩ በዓል ቤላሩስ ቦሊቪያ ኢንዶኔዥያ ካዛክስታን ማሌዥያ ታይላንድ ኡጋንዳ ኡዝቤኪስታን እዚኣተን according to those include at least 9 ሃገራት ትርክውን ነይሩ ኣብዚ ግን እተን ኮንፈርምድ ኮይነን ዘለዋ ሃገራት ኢና ንርኢ ዘለና ኣብዚ እዚአን ድሮ ኮንፈርምድ ኮይነን ኣለዋ ከማተን ድማ ኤርትራ እውን ትፅዕር ከም ዘላን ኣካል ናቲ ክትከውን ምዃና ወይ እውን ኣካል ናይቲ ብሪክስ ንክትከውን ትፅዕር ከም ዘላ ኣብዚ ስፖንትኒክስ ዝበሃል ናይ ራሽያ ሚድያ ኣውፂዎ ነይሩ በዚ እቲ ቤተ መንግስቲ ናይ ራሽያ clarified that Eritrea is also striving to work with BRICS ምስ BRICS ክትሰርሕ ትፅዕር ከም ዘላ ኤርትራ ሓቢር ነይሩ ዝውን ፅቡቅ እዩ ስለዚ ኤርትራ ሳይለንትሊ ብዙሕ ነገራት ዘላ ብወቅዕ ስለዘይ ክንፈልጦ ስለዘይቀር ከዋፃ መንገድታት ኣብ ምኻድን ኣብ ምጉያይን ከም ዘላ እዚ ከዓ ፅቡቅ ተርእዮ እዩ ስለዚ ንስኻ ሓንቲ ብዚኣ ሓበሬታ ክበኩም እየ ንዘይርዳእኩም ብሃገርና ክንሓልፋ ኢና እቲ ነገር ዘይተረዳእኩም ኣለኹም እዛ ሕቶ ተሓታ እስከስምዕዋ ከባድ ሕቶ እያ ተሓቶ እስከስምዕዋ What do you say to people who say it has had a massive run? Mentally it's difficult to kind of get on board at these levels when we know where it's been, and we've also seen that volatility. Somebody very smart told me, well, take 2% and just money that you're willing to risk and put it in. I still find that difficult to do. If you go back to the 1980s or 1990s, buying the S&P 500. እንታይ ለሓቲታቶ ፅቡቅ ትሕቶ እያ ተሓቶ ዘላ ተሓቶ ቢትኮይን ካብ ታሕቲ ንላዕሊ ድሕሪ ዶናልድ ትራምፕ ምምራፁ ላዕሊ መፅኡ ኣሎ ስለዚ ወላ እውን ፅቡቅ እንተኾነ ንክንገብሮ ከቢድ እዩ ንዓና እንታይ ተማኽረና ዋላ ንእሽተይ ገንዘብ ክንገብር ኢላቶ ሕቶ ኣብ 80ታት S&P 500 ትሑት እዩ ነይሩ ዋግኡ ኣብቲ ግዜ እቲ እውን ሪስክ ነይርዎ እዩ ሽዑ ኢንቨስት ዝገበሩ ኣብ S&P 500 ሎሚ እቲ ዝበለፀ ኢንቨስትመንት ዝገበሩ እዮም ኣብዚ እዋን እዚ እውን ቅድሚ 10 ዓመት ክትገብሮ ትኽእል ነርካ ኣይገበርክዮ ክሳብ ሎሚ ድማ ኣይገበርክዮ ድሕሪ 10 ዓመት ድማ ኤግዛክትሊ ኣሰትስ እናኸበሩ እዮም ዝኸዱ
مبزعتهم فاينانشال اسيتس እና خبريهم زخدو سلامتاي تباتيرا دولار زبال እና ترخمشه ስለዚ خيزلو بمبالي زماغرا لنكن تحت وريدلو تكونታት بنيشتي كفال بنيشتي ገንዘብ يزبلكم سسع زيبلو بنيشتي ولا ب50 قرش تبقسوا عقل دما غبروا وصيت كم صالكم خل that's all I can say for today حجينا بتناي زبانا كنسغر كنفتنينا كل زي بوحس መንገድ ክትገብረው ድማ ፈትኑ now let's go to አብለንቀነዝ ግበር ዘሎ ብፍላይ በወገን ግብጽ እስከነረ ታይም ዝብሉ ዘሎ አሜሪካ ትራምፕ ይሄ የግብጽ ምንድነው የትራምፕ የአሜሪካው ፕሬዝዳንት አቋም ነው ስለዚህ በነሱ ሐሳቤ ትራምፕ በአዲሱ ምርጫ ስራውን ሲጀምር በቃ ይሄንን አቋሙን ይዞ የሚያራምድላቸውና ሐሳቤ ትራምፕ በአዲሱ ምርጫ ስራውን ሲጀምር በቃ ይሄንን አቋሙን ይዞ የሚያራምድላቸውና አሁንም መጥቶ ምናልባትም ዳሴ ግድቡን ምቱ ሊላቸው እንደሆነ አድርገው የሚያስቡ ህልመኞች ይመስሉኛል وده موقف من اهم المواقف اللي كانت داعمه لمصر داعمه للحقوق ይሄ ደግሞ ለግብጽ ወሳኝ ደጋፊ የነበረ እና ግብጽ እንታይ ሕጅቲ ዝበሃል ዘሎ ግብጺ በተደጋጋሚ ኣብዚ ከም ዝገለጽናልኩም መንግስቲ ናይ ግብጺ ኣብ መምጻእ ናይ ዶናልድ ትራምፕ ስትራቴጂካዊ ካልኩሌሽን ገይሩ ከም ዘሎን ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ኩሉ ዝከኣሎም ክገብሩ ምዃኖም ኩሉ ዝከኣሎም ብዲፕሎማሲያዊ ብኻሊ መንገዲ እውን እንትኾነ ነዚ ጉዳይ ናይ ኒል ተረኺቡ ተሳኢኑ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ጥራይ ክፍትንዎ ምዃኖም ምክንያቱ ዶናልድ ትራምፕ ንሳቶም ጥቡቕ ዝምድና ከም ዘለዎ ይፈልጡ እዮም ንሳቶም ድማ ካብቲ ዝኾነ ይኹን ኔጎሲዬሽን ዝነበረ ናይ ኒል ዝምልከት ማለት ምስ ኢትዮጵያ ወፂኦም ኣለው ስለዚ ታኡንኮ ዘላ ኣብዛ ሕጂ ዘበነ ዶናልድ ትራምፕ ክበፅሕዋ ዝኽእሉ እዮም ብኩሉ መንገዲ ድማ ኣድቫንቴጅ ኣለዎም ኣብ ጉዳይ ናይ እስራኤል ኢድ ይሕውሱ ስለ ዘለው ብኣሜሪካ ፅቡቕ ሽም ረኺቦም ኣለው ወታደራዊ ደገፍ ይረኽቡ ኣለው ስለዚ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ነዚ ኩነታት ተጠቒሞም ካልኩሌትድ ሙቭ ክገብሩ ከም ዝኽእሉ ተረዲቦም ኣለው ኢትዮጵያውያን ዘብክዮም ዘሎ ድማ ንሱ እዩ እዚ ነገር እዚ ድማ ቅድሚ ሕጂ እቲ ዲጋህሮም ወይ ኢልዎም ነይሩ ሕጂ ድማ ተመሊሱ ከምኡ ዓይነት ድጋፍ ድዩ ክገብረሎም ወይስ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ካልእ ድዩ ክግበር ክልተ ዝተፈላለየ ነገር ክኸውን እዩ ኢትዮጵያውያን ድማ ብሰንኪ እዚኣ ጨርቆም ክትርብዩ ደልዮም ከም ዘለው በዚ እውን ረእይዎ እቲ ዝስምዖም ዘሎ ኣብያት ዳርጋ ክትብሎ ትኽእል ኢኻ እዚ ከዓ ግብፂ እውን ብኣፋ ክትብሎ ጀሚራ ስለ ዘላ ብስምዑ እጂ አርሲሲ ያለውን ሰምታችኋል አርሲሲ ትላንትና ገባህር አይል ማለት የቀይ ባህር አዋሳኝ ያለውን ሀገር ከቀይ ባህር ተጠቃሚ መሆን የለባትም የሚል ነገር ሲናገር ሰማው ይሄን ሰማን እሰይ ትክክል ነው እኛም ከኢሳይያስ የሰማነው ነገር እችኑ እኮ ነው ኢሳይያስን ባለፈው ብለዋል ነበር ከባህር ኃይል ተጠቃሚ ወይም ደግሞ የባህር ኃይል አዋሳኝ የቀይ ባህር አዋሳኝ ያለውን አካል የቀይ ባህር አዋሳኝ ያለውን አካል በቀይ ባህር ጉዳይ ላይ ማውራትም አይችልም ተጠቃሚ መሆንም አይችልም ብሎ ነበር ኢሳይያስ yes absolutely ታይ ዘከራክራ አለካ ግብጺ ምናልባት እንሱ ከምዚ ይወርድ አለኸ ይመስለኩም ኢሎማም እዮም ሐቂ ኣብዚ ስምዑ البحر الأحمر The Red Sea belongs to the countries bordering the Red Sea and the presence of any party other than coastal countries to the Red Sea is unacceptable. Turkey has been mediating between the two East African countries. Exactly. So ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናቶም ይኹን መራሒ ናይ ግብጺ ኩላቶም ኢሎም እዮም እዚ ንዓኻ ጉዳይ ናይ ቀይ ባህሪ ኣብኡ ስለ ዘይትዳወብ ኣብቲ ጉዳይ ናይ ቀይ ባህሪ ዝመልከተካ ርእስቲ ይኮነን ኤግዛክትሊ እንታይ ተሕርኽርኽ ትብሎ ዘላ ቀይ ባህሪ ንዓኻ ዝመልከት ጉዳይ ኣይኮነን ኦር ምናልባት ኣጀንዳ ካልእ ስለ ዘለካ ከምቲ ንሳቶም ብኣፎም ዝብልዎ ዘለው ኣጀንዳ ናይ ቀይ ባህሪ ከም ኣጀንዳ ኣታትዮም ብወታደራዊ ዓይኒ ክንወስዶ ኢና ቀይ ባህሪ ክንበፅሖ ንኽእል ኢና ዝብል ሕልምታት ጀሚሮም ኣለው እዚ ሕልምታት እዚ ሓድሽ ሕልሚ ይኮነን ዘይተፈተነ ይኮነን ዘይተባህለ ይኮነን ኩሉ ነገር ገይሮም እዮም everything under the sun ኣብ ትሕቲ ፀሓይ ኩሉ ነገር ፈቲኖም እዮም ዞም ሰባት እዚኣቶም እቲ ፀገም እንታይ እዩ እቲ ቀደም ዝፈተነ ስለ ዝጠፍአ ነቲ ታሪክ ናቶም ድማ ዘዝሓለፈ ናደምሰሱ ስለ ዝኸዱ ሓድሽ ታሪክ ክሰርሑ እዮም ዝፍትኑ ዋጋ ድማ የኽፍል ንህዝቢ ኤርትራ እዚ እዚኣቶም ዘይፈተንዎ ሓድሽ ነገር የብሎምን ባይ ደ ወይ መንግስቲ ኢትዮጵያ ብወታደራዊ ዓይኒ ባዕሎም ዝበልዎ እየ ዝብለኩም ዘሎ ብርሃኑ ጁላ ኣብ ገለ ነጥቢ ኣምፂአልኩም ነይረ ወታደራዊ ሓይሊ ናይ ኢትዮጵያ ኣብ ዘበነ ናይ ደርጊ ዝነበረ ግዜ ከም ዘይበፅሐ ዘሎ እቲ ፊልድ ማርሻል ዝብልዎ ብርሃኑ ጁላ ባዕሉ ክዛረብ ከሎ ኣብዚ ምፅአ ነይረ ኣብ ገለ ፖይንት ኣብ ግዜ ደርጊ ሰፊሕ ዝኾነ ወታደራዊ ዓቕሚ ከም ዝነበሮምን ኣብ ዝሓለፈ ክንደይ ዓመታት ነቲ ደረጃት ክበፅሕዎ ከም ዝሽገሩ ዝነበሩን ሕጂ ናብኡ ገጾም ይኸዱ ከም ዘለውን እንታይ ዝነግረካ
ኣብ ግዜ ደርጊ ዝነበረ ሓይልናቶም ሓያል ነይሩ ኣብ ዘበን ህወሓት ዝነበረ ሓይልናቶም ሓያል ነይሩ they are still ኣብቲ ናይ ቀረም ሓይሎም ወን ክበፅሑ ይከኣሉን ብግምጣሉ ኤርትራ ዝበሃል ሃገር ሰውራይ ነይሩ ካብ ሰውራ መንግስቲ ኮይኑ ሰራዊት ተኺሉ ኣብ መድረክ ብዝተፈላለየ ዕላማ መፅኦሞ ተኣኪቦም መፅኦሞ በይኖም መፅኦሞ ኣሜሪካ ሒዞም መፅኦሞ ገለ ሒዞም መፅኦሞ ብኩሉ ወላን ክገብርዎ ይከኣሉ ስለዚ ኤርትራ ነቲ ባሕራን መሬታን ክከላኸል ዝኽእል ዓቕሚ ኣለዋ እዩ እቲ ሕቶ ግን ብንታይ ዋጋ እዩ እቲ ዝሕርቃካ እምበር ነቲ ህዝቢ ኤርትራ ዋጋ ስለ ዘኽፍልዎ ግዜ ስለ ዘኽስርዎ ካብ ምዕባለ ስለ ዘጎናድቦ ኢና ንሓርቕ እምበር እሳቶም ክገብርዎ ዝኽእሉ ፍሉይ ሓይሊ ስለ ዘሎ ይኮን ሕጂ ዝኾነ ፕሮፓጋንዳ ይገብሩ ኣለዉ but that's not ናይ ሎሚ ሜጀር ኢቨንት ናተይ ክገብሮ ደልየ ዘለኹ ነዚ ተመሊሰ ክሪኤ ሓድሽ ፕሮፓጋንዳ ድማ ክሳዕ ክንደይ ኣንጻር ኤርትራ ኦርጋናይዝ ዝኾነ ሓሶት ይግበር ከም ዝነበረ እዚያ ስምዑ ሚኒስቴር የሶማሊያ ጉዳዮች አማካሪ የሆኑ አቡበከር ኢድሪስ የተባሉ ሰው ኤርትራ ከሶማሊያ ጋር ያላትን ግንኙነት ሪኮንሲደር ልታደርግና ምክንያቱም ብስጭቱ ስለገባች ከኢትዮጵያ ጋር እንደ አይነት ስምምነት መፈረሟ ለኤርትራ የብሔራዊ ደህንነት አደጋ ነው የሚል ነገር አንስተዋል። ቀደም የተመሳሳይ ድምጽ ሰምተናል። የግብጽ ውጭ ጉዳይ ሚኒስትር ኢትዮጵያ ወደ ቀይ ባህር መምጣት የለባትም፣ ወደ ቀይ ባህር ከመጣች የግብጽ ብሔራዊ ደህንነት ስጋት ነው የሚሆነው ብለዋል። አሁንም በኤርትራ ውጭ ጉዳይ ሚኒስቴር የሶማሊያ ጉዳዮች አማካሪ አቡበከር ኢድሪስ ለቢቢሲ ሶማሊኛን ጠቅሶ ነው ሶማሊያን ጋርዲያን የዘገበው። ከሪሮሎም አስመራ አዲስ አበባ ምስ ሞቃዲሾ ዝፈረሙ ሰነድ ስምምዕነት ስጋት እሕዲሩለይ ኢላ እንታይ ኢና ንርሰምዕ ዘለና ትሪእዎም ኣለኹም እዚ ብምሉኦም ቶም ሚድያታት ናይ ኢትዮጵያ ክብልዎ ፀንሑ እዮም ዋላ ብእንግሊሽ እውን ረእይዎ ብእንግሊሽ ብትግርኛ ይገድፉ ነዚ ፕሮፓጋንዳ ናይ ቢቢሲ ዝበልዎ ይስምዑ ኣብዝኻ by Turkey in Ankara. Now, against what background this news come from Eritrea? What was the response of the Eritrean government itself? What is the response from Somalia? All this we will present it to you. Sovereign nation is entitled to engage in the possibility of severing diplomatic ties with Ali, the guardian of Somalia, saying, look at as a head. ሕጂ እንታይ ኢና ንሰምዒና ኣብዚ መሲልኩም ኩላቶም ደይ መደይሎም ዝገበርዎ ሓበሬታ እዩ ኩሉ ሰብ ድማ ክመሃረሉ ስለ ዘለዎ የደምፆ ዘሎ እንታይ ዝብል ቢቢሲ እዩ ነቲ ሓበሬታ ኣበጊስዎ እንታይ ኢሉ ኣካል ናይ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኤርትራ ዝኾነ ዓብደልቃድር ዝበሃል ሰብ ኤርትራ በቲ ሶማሊያ ምስ ኢትዮጵያ ኣብ ቱርኪ ኣብ አንካራ ዝፈፀመቶ ስምምዕ ኣዝያ ከም ዝተቆጥዐትን ነቲ ዘለዋ ዝምድና ምስ ሶማሊያ ክትቦትኮ ትደሊ ከም ዘላን ሪኮንሲደር ክትገብሮ ንዑ ገዲፋ ኣብ ካልእ ክትከይድ ትደሊ ከም ዘላን እዚ ድማ ኢትዮጵያ ናብ ኣፍ ደገ ባሕሪ ንኽትመፅእ ልዑል ስግኣት ናሽናል ሴኩሪቲ ስግኣት ከም ዝስምዓ ኤርትራ ይግለጽ ኣሎ ነዛ ዘረባ እዚኣ ኩሉ ዲፕሎማት ናይ ኢትዮጵያ ወይ ኩሉ ክብላ ይክእል ዝበዝሐ ፕሮፓጋንዳ ዝገብር አንጻር ኤርትራ ተዛሪብላ እዚኣ እዚኣ ደይ መደይሎም ባዕሎም ዝፈብረኽዋ እያ ነይሮም ስለምንታይ ኣብቲ ናይ አንካራ ከይዶም ኢዶም ስለ ዝሃቡ ውርደት ስለ ዘጋጠሞም እንታይ ክገብርዎ እዮም ፈቲኖም ንኤርትራ ከም ዝሰዓርዋ ዲስ ፒፕል ኩሉ ዝገብርዎ ኣብ ዝመራሕዮም ማለት እዩ ኩሉ ዝገብርዎ ንኤርትራ ንጎዳእ ኣለና ኢሎም ዝገብርዎ እምበር ንኢትዮጵያ ንጠቅም ኣለና ኢሎም ዝገብርዎ እውን ኣይመስለና ምክንያቱ ብጣዕሚ ካብ ኤርትራ ኢንፌሪዮሪቲ ኮምፕሌክስ ከም ዘለዎም ነፍሰ ምትሓት ብኤርትራ ከም ዘለዎም ኣብ ዲፕሎማት ብዓይኒ ዲፕሎማሲ ብዓይኒ ኣካይዳ ናቶም ክሪኦ ከለዎም ምክንያቱ ኤርትራ ይተዛረበት እዚ ዝጠቕስዎ ዘለዉ ሰብ ማንም ሰብ ዝፈልጦ ሰብ ኣይኮነን ባይ ዘ ወይ እቲ ቢቢሲ እንታይ ኢሉ እስከ ስምዕዎም እቲ ሓሶት ናቶምን እቲ ፈብረኻ ናቶምን ቢቢሲ ባዕሉ ኣኸሽሕዎም ኣብ ስምዑ እጂ ኤርትራ ኣብ ጉዳይ ሶማሌን ቀርን ኣፍሪካን ዝኾነ ዓብደልቃድር ኢድሪስ ብምጥቃስ ዘርግሖ ሓበሬታ ኣዘራራቢ ኮይኑ ቀኒ እዩ ቢቢሲ ንዓብደልቃድር ኢድሪስ ብምጥቃስ ኣብ ዘርግሖ ስፍሕ ዝበለ ፀብፃብ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማሌን ዝተበፅሐ ስምምዕነት ንኤርትራ ከም ዘሸቐለ ጠቂሱ እዩ ብፍላይ ኣብ ቱርኪ አንካራ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማሌን ዝተበፅሐ ስምምዕነት ስዒቡ ኣብ ኣስመራ ዝተበፅሐ ስምምዕነት ሓደሽደሽ ኣቢልዎ ዝብሉ ሓበሬታ ብሰፊሑ እንዳተሰራጨው ምቕናዮም ይግለጽ እዩ ኤርትራ ግብፅን ሶማሌን ኣብ ቀረባ ኣብ ኣስመራ ኣብ ሰለስቲኣው ጉዳይ ብፍላይ ድማ አንጻር ኢትዮጵያ ዘቕንዕ ስምምዕነት ከም ዝፈጸሙ ኣብ ዝነገረሉ እዋን ብሃንደበት መንግስቲ ኢትዮጵያ ምስ ሶማሊያ ኣብ ቱርኪ አንካራ ናብ ስምምዕነት ክመፁ ምስ ምኽኣሎም ተተሓይዙ እዩ ቢቢሲ ነዚ ፀብፃብ ዝክሰርሕ ዝኽኣለ ቢቢሲ ነቲ ኣማኻሪ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣብ ጉዳይ ሶማሌን ቀርን ኣፍሪካን ዝኾነ ዓብደልቃድር ኢድሪስ ብምጥቃስ ኣብ ዘርግሖ ተወሳኺ ሓበሬታ እውን ኢትዮጵያን ሶማሌን ዝበፅሕዎ ስምምዕነት ንኤርትራ ባሕሪ ዘርግሖ ሓንቲ ሓትት ነቲ ኣብ ጭቡጥ መረዳታት ዘይተንተርአሰ ሓበሬታ ይቅርታ ክብል እዩ ትማሊ ኣማስዩ ኣብ ዘርግሖ ሓበሬታ ዘመላኽተ እዚ ከምዚ ኢሉ ትሪእዎ ዘለኹም እዚ ቢቢሲ ኒውስ ዝበሃል
حصوت كم تزاربن بتحصوت دما يغرتا كم زحتتن بات the damage is already been done عنوات already مسفصمو propaganda بيلا غيرو مسرحلو يغرتا حتيتهم no problem يغرتا قتبل تخليخا جيم كتصات تخليخا credibility ناتكاغن املك تحطو mainstream media دايما ديلو حصوت مفبراخن نتحصوت دما مستفلت اجندا ناتو مسرحه بجيجا كاب جيجا منጭታ ስለተበገሰይ በመባል ጌጋታቱ ክርም ፍታን መጀመሪያ ይኮነን እዚ መወዳእቱ እንከውን አይኮነን ፕሬዚደንት ነገር ክርድዎ ዘለኩም ኤርትራ ዳይና ፕሮፓጋንዳዋ mainstream media ዝኾነት ሃገር ክብለ ከለና ዝተበገሰይ ይኮነን ኤርትራ ተቆዶ መንገዲ ኤርትራ ብዝቀልጠፈ ዲፕሎማሲ እቲ ናይ ሚዲያ ፕሬዘንስ ናታውን ክሕይል ይግባእ እዩ ኣብዚ ዋን እዚ የማነ ገብረ መስቀል መሊሱ ነይሩ ሚኒስትር ሓበሬታ አቶ የማነ ገብረ መስቀል መሊሱሉ ነይሩ እዚ ግን زياده ኤርትራ ብዙሕ ኣብ ሚዲያ ክትሰርሕ ከም ዘለዋ ኢና ንርኢ ከምኡ ስለ ዝበሉ ዝቕየር የለን ገለገለ ሰብ ኣሎ እንታይ ሞዲ ሓሶት ንልማዶም እዩ ንሓኻ ይሓሶት ንሳቶም ንዓለም እቲ ናራቲቭ ይቕይርዎ ኣለዉ ቀልጢፎም ፐርሰፕሽን ናይ ሰብ ኣብ ምቕያር ይጓየ ኣለዎ ሰብ ከም ዝሰርሓሎም ድማ ይፈልጡ እዮም ሓቅነትን ሓሶትን ኣይኮነን መጀመርያ መን እዩ ዝያዳ ነቲ ትረኻ ነቲ ሚድያ መን ይዕብልሎ ይትሕቶ ኮይኑ ዘሎ ሎሚ بحصوت إيرترا ده انتهي دقيقة مثال شباب ده عتيقة إيرترا زخول الجدام واجان زخفلت ولا حنتو كوي جبرت دحيرهم كب عليهم كوي لما يم زخون الشبتي رخبنان إيرترا مثال شباب تسرح كم زنا برتي له الجداجن انت عسرت عمت نتهجر دكتها نخط أجيب جروايو سلازي كل جزء التميديا زجبر نجر على لنا كريه بلنا عبي حدا جا زفت سمزلو بسنك التميديا مخانو كل جزء كن جنزب كن كلا لنا ستيف منقسي أبزواني زجبر زل أكتيف زخونه هذا جبر ملسي نبحكي زل نقانة يدليو سويل كازيوم حسوت ندالهم نايكرم حسوت دراما ناوتومي قليل كشلل تبلا يكونن نو حسوت مخانون فيك مخانون يتحللو كم زلون بتدقى قامي تقدر تقول لك كابتن زي بحال زنا بردما بريزيدنت ناي سوماليا نابير تراس لازم دما زبالة جبر ملسي زبالة لوطي دما أبو تراي مالتيو زي BBC أبقد معلم أنا حساو مخانو ترى حسوت دما يكونن زي ترى حسوت يكونن زي استفبرخ حسوتي شي حدا منيستر أبير ترا وسيدهم ديل لشب فيكشن تنصوا غيرهم أب BBC سوماليا أوتيوم اتيب سوماليا زغبر زنبر بوليتيكا كايدا نمقيار بو منصر دما إثيوبيا عوت نخدغبر نخدكون نما إيرترا دما صوع شغل مثلا خلفت أريتن أمونغو سومالي إثيوبيا زتفتر سلام نمزراق تقوي زي إيرترا كل تقورو كل جزء زرقاتي سلام زي تدل حقرا نزبل نحسو دراماناتهم كاستقلهم سلازغليو راي وزا حقراو تي في የሚያሰንሽክ መንግስት ይሄን ማድረጉ ኢትዮጵያ ወደ ቀይ ባህር እንድትወጣ ያደርጋታል። ኢትዮጵያ ወደ ቀይ ባህር ከወጣች ደግሞ ለኤርትራ ግልጽ ብሔራዊ አደጋ ስለሆነ ከሶማሊያ ጋር ጭምር ያለን ግንኙነት ሪኮንሲደር እናደርጋለን ምናምን እንግዲህ አምባሳደር ማባረር ምናምን ያ ሁሉ ማህበሩም ሊፈርስ ነው ማለት ነው የኤርትራውና በዚህ ደረጃ የኢትዮጵያ ወደ ቀይ ባህር መምጣት ለምን ኤርትራውያንን እንደሚያስጨንቃቸው ሊገባኝ አይችልም። እዚህም ላይ ጨምርበት ሌሎች ጉዳዮችን በጣም በርካታ ጉዳዮች ይነሳሉ እንዳልከው ብዙ የስፔሲፊካሊ ከሶማሌላንድ ጋር ኤምኦዩ ከተፈራረምን በኋላ ጸረ ኢትዮጵያ የሆኑ እዚ ሀገራዊ ቴሌቪዥን ደሉ ኤርትራ ዝገበሎ ካይና ምርዝ there is one thing it is busy أكثر خين معنا عاي እንደይ ጊዜ ውቲ ምሽቃዕ ናይ ሓሶትን ናይ ምትላለን ድራማታት ዝገብርዎ እንደይ ጊዜ ቤራ ካሉ ዝጉዚ ንቁ እንዲካፈለም ኣብዚ ዋን እዚ በኢትዮጵያ ዝመጽእ ዘሎ ደይመ ኢሉ ነቲ ህዝብን ነቲ ንኤርትራ ንምጥላም ሕማቕ ናይ ኤርትራ ንምግባር ዝገብርዎ ታክቲክ ሰብ ክፈልጦ ይግባእ እዚ ሕጂ የቕረታ ይሓትሉን እዮም ሰብ ቢቢሲ እቲ ምንጭ ንሳቶም ምንጭ ናይቲ ፕሮፓጋንዳ ናቶም ሓሶት እዩ ካብ ሓሶት ተመርኪሶም ዓቢ ፕሮግራም ገይሮም ኣለዉ ንህዝቢ ድማ ብዙሕ ሰብ ኣሰጋጊሮም ኣለዉ እቲ ምንጭ ናቶም ግን ሓሶት እዩ ብውሕዱ ሓደ 20 ዝኾን ቪድዮ ወፂኡ ኣሎ ካብዚ ሓሶት ሓበሬታ ዝተመገሰ ማለት እዩ ስለምንታይ ብዛዕባ ኤርትራ ሓደ ነገር ምስ ወፀ ብፍላይ እቲ ቢቢሲ ቅሩብ ሓውሲ ወይ አልጀዚራ ወይ ቢቢሲ ወይ ናይ ዓረብ ዜና ሓደ ብሽ የውፅኦ ደይመደይ ተባሂልካ ሽዑ ኩሉ ሰብ ካብ ወሲዱ ቢቢሲ ዝበሎ ኢኮኖሚስት ዝበሎ ገለመለ ዝበሎ ኢሉ ይገብር እንታይ ንገብር ኣለና ንህዝብና ሓሶት ኩሉ ግዜ ክደጋገም ከሎ ብዝተፈላለየ መንገዲ ክሰርሕሉ ከለዉ ገይም ከም ዝፃወቱ ዘለዉ እዚ ገይም እዚ ድማ ንኤርትራ ሓደጋ ከውርደላ ዝኽእል ገይም ምዃኑ
كنستوعب كنتلالنا حزبنا دما كمهار له زي دما حدش نجار يكون حجين تاي قبر مسيلكم ازيا اول زربا زلو زربا قد محجمتي يا نيري سمعوا ازي نجارات دي عمقت زلو مستعد زليو نجاريو سمعوا انتاي كبل ابزيا نيشتي كليب ناتو استراحه بزغلح فيلم امريكا انتبلنا امريكا بمالليت وعق طرا يستواغئتنا خمسلكم يبلون 00 بابليك اوبينيون مكاب لኤርትራ ስእላ ከመይ ይመስል እምንዝ ድርቢዩ ለዋ ውግ ወራር ምስትግራይ ኤርትራያን ትሩፕስ ጄኖሳይድ ሬፕ ሽዑ ንሕና ንምጉት ሰራዊትና ብሎ አላው መሬቱ ይዘሎ ንብል ይጎድፍዋ ጄኖሳይድ ይብሉ ሰራዊትና ጄኖሳይድ አይፈጸመ ንብል ይገድፍዋ ሰራዊት ኤርትራ ዘሪፎም ሰራዊትና ይዝርፍን ይሁንብል ይገድፍዋ ዓሚጹ ሰራዊትና ይዕምጽን ይሁንብል ይገድፍዋ ዝመለስላሎም ሞስ ተረስዑ መሲሎመና ምስጸለመን ሓልፎም እትፈጺምና ዘይነስተብህለሉ ስውር ውግእ ግን እቲ ዝብሉና ኣይኮነን ኣብ እዛን ማሕበረሰብ ዓለም ክጸንሕ ዝድለ ጉጉይ ምስሊ ፌስቲቫል ረቢሾም ፖሊስ ሃሪሞም ኣቃጺሎም ነንሕድሕዶም ተቓቲሎም ሓላፍነት ዘይስምዖ ከም እንስሳ ብደመ ነብሲ ዝምራሕ ሰብ ምትብባዕ እቲ ዝገርም ንኤርትራውያን ጥራይ ዘይኮነን ፖሊስ ሃገርና ማቶም ሳብ ምህራም ክበጽሑ ስውር ድፊኢት ይገብራሎም ዝኾኑ ኩባታው ፊርካ ኣምባጋሮ ምትብባዕ እኹልናው ትምጽንጻንን ሓያል ትካላት ጸጥታን ዘለውን ምዕራባውያን ሃገራት ንኣዕናው ተግባር ምቁጻርን ምብርዓንን እናኸኣላን እናሃለወንን ዕሽሽ ምባል ኢድመን ብድሕሪት ከም ዘሎ ግሁድ እዩ እታ ምኽንያት ድማ ሓንቲ እያ ዜጋታተን ይኹን ንሃገራት ዓለም ግዕዘይ ስእሊ ኤርትራ ምቕራብ እዩ ግሎባል ፓብሊክ ኦፒንየን ምእካብ ኤርትራውያን ከምዚኦም ዝብል ስእሊ ምድላው ከምቲ ኣሜሪካ ሰምዐን ከለኻ እንታይ ዝብል ስእሊ ይቕጀለካ ኣውዕል ዲሞክራሲ ዩኤን ረድኤት ዲቪ ኣኽል ኣፍሪካ ክትብል እንከለኻ ኸ ዝመጸካ ስእሊ እንታይ ውግእ ጥሜት ጸሊም በቃ እዚ ብንድፊዩ ዝስራሓሉ ሓዙ እዚ ፊልም ብላድ ዳያመንድ ይብል ናይ ብሓቂ ኣወል ስዒድ ነዚኣ ኣስተውዒሉ ብዕምቆት ተዛሪብላ ክንደምንታይ ሰብ ተረዲዋ ግን ካልኣይ ግዜ ዋላ ሳልሳይ ግዜ ዘቕርባ ዘሎ ኾነ ኩሉ እቲ ኣብ ሚድያ ምዕራባዊ ዓለም ዝግበር ተጋጊዮም ቢቢሲ ዝገበሮ ዝሓሶት ኣንተ በዝበልክኹም ተጋጊዮም ኣይኮኑን ገይሮሞ ቼንጂንግ ፐርሰፕሽን ናይ ህዝቢ ኣተሓሳስባ ሓቅን ሓሶትን ኣገዳሲ ይኮነን ከመይ ጌርካ ነቲ ህዝቢ ኣብ ርእሲ እቲ ህዝቢ ብዛዕባ ኤርትራ ኩሉ ግዜ ጸረ ሰላም ጸረ ምርድዳእ ጸረ ኩነት ዳትስ ዋይ ሓሶት ምዃንና ፈለጡ ኩላቶም ተቐቢሎም ነታ ሓበሬታ ላል ከብልዋ ቀኒዮም ንሕና ድማ እንታይ ይስራሕና ሓሶት ናቶም እቲ ገይም ናቶም እምበር እቲ ዝገበሮ ዘይኮነስ እቲ ገይም ይክርዳእና ዘለዎ ዶንት ሄት ፕሌየርስ ይብሉ ተፃወቲ ይኮኑ ትፀገም እቲ ገይም ይትፀገም ስለዚ ኣክንዲ ነቶም እዚኦም ሰባት እዚ ስለምንታይ እዮም ብዛዕባ ኤርትራ ከምዚ ኢሎም ስለምንታይ እዮም ብዛዕባ ኤርትራ ዛረብ ኖ ንዓታቶም ኣይኮንካ ክትቃወም ዘለካ እቲ ገይም ዝገብርዎ ዘሎ እቲ ዕላማ ንምንታይ እዩ እቲ ዕላማ ይክርዳእካ ዘሎ ንሳቶም እንታይ ተዛሪቦም ኣገዳሲ ይኮነን እቲ ዕላማ እንተተረዲእካ ግን ንስኻ ኩሉ ግዜ ናነቓሕካ እናተዳለኻ ትኸይድ ማለት እዩ እዚኦም ሎሚ ገይሮም ኣለዉ ዝደጋገም ድማ እዩ ሓድሽ ኣይኮነን ነዚ ድማ እቲ መንእሰይ ናይ ኤርትራ ዝያዳ ከስተውዕለሉ ዝግባእ ኩሉ እቲ ዝገብርዎ ዘለዎ ድማ ነቲ ውሽጣዊ ፀገምናቶም ኣብ ውሽጦም ዘጋጥሞም ዘሎ ዕንወትን ውድቀትን ንዑ ንምሽፋን ንዑ ስዒርካ ንዑ ደምሲስካ ንምኻድ ወይ እውን ንዑ ክትዓብጥ ምፍታን እምበር ንኤርትራ ከረኻኽቡላ ስለ ዝደልዩ ይኮኑን እቲ ሕማቕ ናቶም ግን በቲ ሓደ እንተዓበስዎ በቲ ሓደ ይድመፅእ ንኣብነት ዝረይዋ ጆሃር መሓመድ ዝገብሮ ዘሎ እዚ ታይቶ የማይታወቅ አደጋ ውስጥ ነው ያለችው። የኢኮኖሚው ችግር፣ በየቦታው ያለው ጦርነት፣ የመንግስት መልፈስፈስ ሀገሪቷን ወደ ከፍተኛ አደጋ እያደረሰ ስላለ እያለን ያለነው we need to wake up ህዝባችንና ሀገራችን ወደማይመ ጆሃር ኣብ ኤሮፓ ኣብ ገለ ከተማ ናይ ኤሮፓ ዝገበረ ኣበይ ከም ዝነበረ ትፈለጥኩም ኣብዴት ኣቡና ቲንክ ሳምዌር ኢን ጀርመኒ ዝተገበረ ይመስለኒ ምስ ህዝቢ ተራኺቡ ኣክቲቭ ዝኾነ ፖለቲካ ኢንጌጅ ክገብር ጀሚሩ ኣሎ መፅሓፍ ናቱ ንኣቢ ብዙሕ ጉዱ ተውፅእ ከም ምዃና መጠን ናብ ህዝቢ ትዝርጋሕ ከም ዘላ ኣብቲ ኮር ቤዝ ናቱ ድማ ዝሃርመ ዘሎ ኦሮሞ እዩ ጆሃር መሓመድ ኦሮሞ እዩ ስለዚ ኣብቲ መንእሰይ ናይ ኦሮሞ ድማ ተቐባልነት ዘለዎ ሰብ እዩ ስለዚ ንኣቢ ኣሕመድ እታ ዕንቁ ተሪፋቶ ዘላ ቤዝ ኦሮሞያ ኣብ ኦሮሞ ድማ ተቐባልነት ኣይነበሮን ይፈልጥ እዩ ነቶም ቀደም ዝሰተርዎ ሰባት ንዓታቶም እናነፀለ በዓል ጆሃር መሓመድ በዓል ለማ መርገሳ ካልኦት እዮም ደጊፎም ኣምፂኦም ኣቦ ንዓታቶም ኩሎም ፋጎ ኣውፅዩ
ነቲ ኦሮሞ ዝበሃል ተጠቂሙ ነተጋሩ ነቲ ኢሊት ናይ ትግራይ ኣጥፊዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ድማ ብዙሕ ገበናት ፈፂሙ ንኣምሓራ ድማ ይጭፍጭፍ ኣሎ ምስ ፋኖ ኣውግህ ኣሎ ታኡንኮ ቤዝ ክትኮነ ኢሉ ዝዓቁራ ዝነበረ ዝሓብኣ ዘሎ ኦሮሚያ ኣብቲ ኦሮሞ ኢሊት ድማ ይፀገም ዘጋጥሞ ዘሎ ሕጂ ናይ ጀዋር መሓመድ ድማ ብመንገዲ ኦሮሞ ጥራይ ዘይኮነስ ብመንገዲ ኢትዮጵያ ይድመፁ ዘሎ ስኻ ስለዚ እንታይ ማለት እዩ ናይ ኦሮሞ ጥራይ ፖለቲከኛ ዝነበረ ንኢትዮጵያ ንመድሓኒ ኢሉ ዝመፅእ ዘሎ እዚ ኻ እንታይ እዩ ኣብ መንጎ ፋኖን ኣብ መንጎኡን ዘሎ ልፍንቲ ንምቋም እውን ክሕግዝ ዝኽእል እዩ ነተስዋይ ኣቢ ድማ ዓብ ብድሆ የጋጥሞ ዘሎ ነዚ ናይ ጀዋር መሓመድ ድማ ብሰፊሑ ክምልሰሉ እዩ ዝፍትን ዘሎ ኣቢ ኣሕመድ ዝኽተሎ ዘሎ ፖለቲካ ኣብቲ ውሽጢ እቲ ዓዲ ብዙሕ ፀገም ኣለዎ እዚ ብዛዕባ ኤርትራ ናይ ዓሰብ ጉዳይ ዶ ናይ ባፅዕ ጉዳይ ዶ ናይ ገለ ዶ ዝብልዎ ዘለዉ ኣብዚ እዋን እዚ ዓሰብ ስለ ዘድልዮ ወይ እውን ነቲ ቁጠባ ናይ ኢትዮጵያ ዓሰብ ስለ ዝኾነ ሽግሩ ይኮነን እንታይ ዳ ክንደይ ግዜ ኢልናየና ደይ መደይልካ ኣጀንዳ ንምፍጣር እዩ እቲ ኣጀንዳ ምፍጣር ድማ ዝያዳ ዝሰርሓሉ ዘሎ ምናልባት ደኾን ኣሜሪካ መፂኣ ነቲ ናይ ቀደም ሪጂም ቼንጅ ትብል ዘላ ንዑ ክትገብር ክትብል ንዓይ ዕድል ትበኒ ትኸውን ነታ ስልጣነይ ንክቕፅል ዝብል እዩ ነዛ ስልጣን ንምሓዝ ቤተ መንግስቲ ናይ 10 ቢልዮን ያመሪቑ ዘሎ ኣብይ ኣሕመድ ስለዚ ኣብታ ስልጣን ንክፀንሕ ኩሉ ዝከኣለ ክገብር ምዃኑ ክትፈልጡ ኣለኩም ወላ ምስ ሸይጣን ክዓጥቕ እዩ ባይ ዘ ወይ ነቶም ፀረ ደቂ ሰባት ዝኾኑ በዓል ቢል ጌትስ ጆርጅ ሶሮስ ንዓታቶም ከም ዝሳለም ዘሎን ምስ ኩሉ ዓይነት ሳጥናኤል ክሰርሕ ድልው ምዃኑ ኢና ንሪኦ ዘለና ብተደጋጋሚ ንሪኦ ዘለና ኣብይ ኣሕመድ ምስ ኩሉ ዓይነት ሓይሊ ኤርትራ ድማ ኣካል ናይቲ ፀላእቲ ስለ ዘለዋ ነቶም ፀላእቲ ደኮን ደኾን ይጥቀም ይብላ ኣሎ ግን ጌም ኢዝ ኦቨር ኣብዚ እዋን እዚ ግብፅላ ካውንተር ትገብረ ንዑ ንኣሜሪካ ክስሕብ ተፈቲኑ ኤርትራ ድሮ ካውንተር ገይራቶላ ብግብፂ ከምኡ ድማ ምስ ካልኦት ሃገራት ምስ በዓል ስዑድያ ዘለዋ ዝምድና እውን ኣብ ፅቡቅ እዩ ዘሎ ስዑድያ ንዓና ገዲፋ ምሶም ክትገብር ትኽእል እያ ግብፂ ዝበሃል ሓይሊ ግን ቨሪ ኢምፖርታንት እዩ ንኤርትራ ስለምንታይ ናይ ግብፂ ሓገዝ ስለ ዘድልየና ይኮን እንታይ ዳ ነቲ ናይ ምዕራባዊ ዲፕሎማስያዊ ሽፋን ኣብ ምግባር ግብፂ ልዑል ኣስተዋፅኦ ክህልዋ ይኽእል ንኢትዮጵያ ኣይዞሌት ክትገብራ ትደሊ ሃገር ቀዳመይቲ ግብፂ ስለ ዝኾነት ምስ ግብፂ ዘለና ሽርክነት ግብፂ ከዓ ካባና ብዙሕ ስለ ዝደልዩ እቲ ቦታ ንሕና ዘለና ፅልዋ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ፅቡቅ ገይሮም ዝፈልጥዎ ግብፂ ኤርትራ ዘለዎ ሓይሊ ግብፂ ፅቡቅ ገይሮም ዝፈልጥዎ ደንጊፆም ኣይኮኑ ዝሕግዙና ዘለዉ እዚኣ ገለገለ ሰብ ኣሎ ዘይርድኦ ኤርትራ ሓያል ዝኾነ ዲፕሎማስያዊ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንዘሎ ኩነታት ኣብ ምቕያር ዓብ ሓይሊ ከም ዘለዋ ይፈልጡ እዮም ትማል ኣብ ኩናት ናይ ትግራይ ርዮም እዮም ንኣብነት ገለገለ ሰብ ኣሎ ዘይተዋሓጠሉ እዚኣ ስምዕዋ ዳሓን ንኣብይ ኣሕመድ ተንበርኪካ ኣበይ ክብፅሕ እዩ እስቲ ሕስብ ንሓንቲ ደቂቃ ስንሕሰቦ ንኣብይ ኣሕመድ ክንዲ ኢሳያስ ኣፈወርቂ ውዕለታ ዝወዓለሉ ድዮ ኣብ ዓለም ውዕለታ ዝወዓለሉ ዶ ለማ መገርሳ ኣይወዓለሉን ክንዲ ኢሳያስ ኣፈወርቂ ክንዲ መንግስቲ ኤርትራ ወሉ ሻዕብያ ንበሎ ህግደፍ ንበሎ ንኢትዮጵያ መንግስቲ ንትዝኒ ብልፅግና መንግስቲ ክንዲ መንግስቲ ኤርትራ ወይ ድማ ክንዲ ኢሳያስ ኣፈወርቂ ውዕለታ ዝወዓለሉ የለን ኣብይ ኣሕመድ ሕዚ ከመይ ገይሩ ክሒድዎ ኣሎ እንታይ እዩ ነይሩ መጀመርያ ድኮም ሕዚ ንጀዋር መሓመድ ክሒድዎ ንገድዋ እንዳርጋቸው ክሒድዎ ለማ መገርሳ ክሒድዎ ምናምን እዚኣቶም ኣሎ ብሓቂ ክሒድዎ እዩ ምክሓብ ክሒድዎ እዩ ፀገም የብሉን ብዛዕባ ምክሓድ እንተኮይንና ግን ካብ ኩሉ ንላዕሊ ብዛዕባ ምክሓድ እንተልዒልና ክንዲ ኢሳያስ ተክሓደለ ድዩ ክንዲ መንግስቲ ኤርትራ ተክሓደለ ድዩ ብዚ መንግስቲ እዚ ብናይ ኢትዮጵያ ማለት እየ ፕሪንስፕል ዝበሃለ ይፈልጥን ግን ሓንቲ ነገር ናይ ኤርትራ ነገር ንውሰደ እዚ ሕዚ ኢሱ ወዲ ኣፎም ኣነ እሱን ክንድመር ተለና ክንካፈሎ ዓሰብ እዩ ዝኸውን ድሕሪ እዚ ሓደ ሃገር እምበር ክልተ ሃገር ኣይኮናን እየን እሱ ናይ ሰላም እዩ ብጣዕሚ ንኢትዮጵያ ዝፈትዋ ኢትዮጵያ ሓድነት ዝኣምን ህዝቢ ኤርትራ ኣይንክሕድን ኢና ናበል እስቲ ኩሎም ጀነራላት ሕሰብዎም ናይ ኢትዮጵያ ጀነራላት መርዲ ደቆም መርዲ ውልዶም ዘይሰምዑና ኣለዉ ሕጂ እንታይ እዩ እቲ ዘረባ ኤርትራ ድያ ተጠሊማ ወላ ኢትዮጵያ ተጠሊማ ኣብዚ ምርዳ የድሊ እዚ ሕጂ ዝብሎ ዘሎ ህዝቢ ኤርትራ ብጣዕሚ ከም ተጠለመ ብኣቢ ብዙሕ ግዜ ንዛረብ ኢና ኣቢ ንኤርትራ ወይ እውን ነቲ መርሕነት ናይ ኤርትራ ኣይጠለሞን ኣይኮነን መን እዩ ግን ዝያዳ ከሲቡ ካብቲ ዝምድና ኢኻ ክትብል ዘለካ ሻዕብያ ይከሲቡ ክገርመኩም ብዙሕ ግዜ ከደናግሮን እዮም ዝፍትኑ እዚኦም ሻዕብያ ይከሲብሉ እንታይ ከሲብሉ ንሻዕብያ ካብ 2000 ጀሚሩ ክሳብ 2018 ተኸኽ ኣቢልዎ ዝነበረ ስርዓት መን ይበሃል ህወሓት ይበሃል ስለምንታይ መጋበርያ ኮይኑ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኢሉ ድሌቱ እናገበረ ንኤርትራ ብዕፅዋን ብክባን ብገዳን ብገለን ብተነፅሎን ብዙሕ ሽግር ከም ትረክብ ዝገበረ እሱ ነይሩ ነዚ ሓይሊ እዚ ኣብ ዝተሓተ ደረጃ ውጥቀት ከም ዝኸይድ ክገብሮ ዝኽእል ሓይሊ እንታይ ነይሩ
أبي أحمد زبال لوط مسمسة نتلوتي كالتيفهم شعبي قد لوتي كونن كالتيفهم يم كابيتالايز جيروما نأبي أحمد نقول سيخا أمبسا يخا جقنا يخا سخان كتم حضرنا يخا نتزوبانا يلوما لك عبتا بكونا تعزوما وفوف مزبلوا نسلما بقى أنا نيشي سلوزخون كسمارت سلوزخون كنزوم شعبيا دا نويح جيروم يا نعم كعم خليه قليل لي حسيبو بقى قليلو نسج أمسيلو نحسب كن وسد الله فقر لنا ندو قليل نابل كيقش شار لغيد بالنيرو شعبيا قد وجوخ عسبا يكون ولا عسب قال لما لك توسد خلي خايلو مخونيم حتى كنتاي نير تجي كمي جيركا نزي إليت ناي تجراي كابولوتيكا وتصوتا فوري توصو معناته تصوتا كجمر كلا بتروحها جميرات تروح انت تبل جيم اوفر واحد جيم اوفر ما ليت هو جيم اوفر تبع هلا تجميرات بس العلامه ابيتا يقبر يكون هو واحد كابت بوليتيكا وتصوتا ما لا ينيرو so they know their goal نزل العلامه زين مهرام نابي اوف كتب لك كلا لك ابد ما كم تسجنتير مخان ابقل يمس هو حتى مبركيخو سوري دليتكم قبروا شعبيه ولا بحالو قراك قد فيك قبل زخين نو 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 نزه هو حد بحال سور ما كاب سور كبنقص كخل على سلازم له نعبي نابتو كنا كساب زعتو نسو يرمي تم هو حد كا سمارت سلازي يكونوا نعبي حرايلو بقى دليت كبر لهم ادي سابا كوفي لهم نعو بعلوادين بقالك علي ويقول نيرم اي قبر وان سون بعلم سل ابت بوليتيكال صوتا زيرو سلازخونو كيناتكو وجي مريصو ساتهم كازيرو سلازخون يكونن اجين بتخكلኛ سلخنو زلنا تجيم تاينيرو امريكا نزيناي اب حيل سلازري وزنبرو إذا حيل زي بقليل إلا زخلا يكونن جن بحنت كلا كلتا نجار زي نجبري لهم تاي كلا ما جيت أشوف على نجير ناي تاي تبليرا ني بتنا سراويتنا تجري تتكيم كانت سمين الزنا إثيوبيا أفريقيا تعصوار وسيد كمثالات وسيد ك نير تراد له منجسد أبى أدي سابا زلهم كل تيوب بنكير كات حل منها توم يعيزك المسيلو فتازع حسبوا تلتسلس جزء فتينوما سلست جزء أي سرعة اللوم إذا حزوا سراويد دما فحبتني له ناب حرش تغيروا إذا تجري زل اللي دمالومي أفتح قدينا مقالة كبالة جميرة لسلزي مني تأليمه مني تتأليمه مني تتقيمه مني كسيرو ونتاتم إثيوبيا وتحضروا وتزحيل وتحضرات ناتا فحبتني أتيوه وتحضروا أسوار ناتا تبتاتينو حد الشرايك تهنس الله قطبات قديو شعبيان أنت يريدوه شعبيان تدخل له كنتات تقيم له بنت أرض ما بزوح أسوار كسيب اللي تكونتات نا إثيوبيا بوكو كل فليتوه وتحضروا أغماناتا كل ريوه بوكوناتا كل أسنعوه إذا شعبيا خصبان خصبان يا خما أزي تقبلي تكونتات تزبلوا زلوا يكونوا لك اعتزد اليوم سحر مدمان أبي أحمد جيم أوفر يلوا إذا جي مسحب زلوا كونتات أنا بوجك وزوي دليل يمكن بلا غير مزبيزو مال لو تكونتات شعبيا دما زواج أم كونتات ريو كل كيفهم مسحلم دما كقواي ترايم سلازي أجي تزبلوا زلوا ده يكون بقمت على شعبيا بلا غير تكونتات مزبيزو نص ساعتهم زبلوا جن كل زي إغنور كن قبرخن كلا لنا بكون مفتار زتقامل تاكتيك دامبر أبكون النت زجبت نجار سلزلوا يكونه زاها كل جزء كانوا يستقبلوا الله سلزلنا يزم سازلوا كلتا نجارات كن رينا من البعض بتصبغون كن ودي سلزلنا نابير تراجزنا أبزان خصاصا محاطات عيني رفوا زلو قلت الشحن إسان 4 سجمرو يجمرو مدب تغير لهم زلو حموش ميجا بروجكت نمنا وبروز بزغيرو أبن زلو عبيت تتأرس بروجكت كن رينا إزون بروجكت سرقان بيدون درايز يكونوا أكل قطوان محبرة أو كلوتين كسابة زواو سلواتات كمون ولتكاو مرقان عبركتو زلو وميم إزون ميجا بروجكت أمود تحاد خبطهم أزيون زقرمو تاريخ عود أفريقيا بخون زغلو مسارة أنسيفهم بيركبهم لومي نانا تي في نحموش ميجا بروجكت أزيوم عبيتن أما سرحن زرقبو حدث ما مجاوي حيلي صحيح وصحتن نغاني كتماتات إيرترا زرقبو عبيت السراحات سرقان كمون إيرترا نعمتات كدك عرزوم سنحت حدثات كرم ماي زفتحن أما جماريا بفار عمدا كالتشحن إسرائيل بسحة وساعات سرح ما مجاوي عمداوي نزعاز وزباجة دخل كبت السنة أمين أصحاب هاجر نحار صوت سلطة عب أصوات مليونات دولار زمن شوارك النزيوم مع باقي أقولهم عرفنا من أو بزخان زباوي إيفنشن ماكل زيارة صحابين مكبار زعلميو أبزح جوان زي ما عمل أقولهم من قد أير توريزم مدنفع زي بروجكت مستوى عمداوي حساب 3 مليون زبس حبي عشوك إنجلين أبزوان كابز اللواء عمي توسخي أصد حموش ميتشاز قمة حادش ناي بيزنس عدلات خافت يوم عدلات نقلن أبي توريزم كمون موسى ترافيق أير كارغو أبقو طبا بحفشة حالنا بحموش ميتاوي كاب تغلال هاجرا وطوط أبسانا وحقو بزو توريزم نقلن أبي تكاريت سبيت إكبار لهم إذن بروجكت زياتهم نحاجش مدرخ متأثار عبيدن زرقنة مسارة زنبرو بروجكت يوم إيرترا وقد صارنا المعت عغماء النعبي مسزل خينو ميجا بروجكت أبز مسز عمتاته بميجيروم هاجر يغيروا مرأي كلطوفن مساطن كخونيم زخبركم تعزبتي نانا تي في نتحمش ميجا بروجكت
إذا فيديو زيا أبستفل عليه كنا سمعكم الله مسلني أبناتنا تي في تبل وتيانيرا حكنا تعالوا دي يبلونا يفلتني مغنياتو حكنا تزلوا بمنجد دي ار تي في كوتس مخاله سلازي منجد سير ترابوك سلازي وصو ملو بملو كهون زخلي كنبلاي نخلنا ناقن صبو تسفا سلازخونه صبو نقر كا سلازخونه شيركم قبر مريزنا جن بحفشا كم زعينت عبيت بروجكتات بمنجد دي ار ترا كوتس وتخيلهم تراينا زيادة منجد سير ترا اوفيشال بعليك نقر زلو انت عينت بروجكت سالو انت عينت بروجكتات اب 2025 كجبريهم يلو تمنجستي بعلو ناتو كوتس زلوم بر ابي ترى channelات دوت حبريتا صبوت زينا سلازخونه سناي زينا ولا منيوت ون سلازخونه دسيلوني اي هوب حق كون معناته ناي سفز بلا بروجكتات كجبر مخانيهم زنقر زلو بت ستيل ملو بملو كجبر يلنا كنزاربلو نخلا يكون في لاين ايربورت زبلو زلو نايت سرجات زبلو زلو كله تدليت بروجكت سيم نايت عاد زبلو زلو كله تدليت نغراتو جن ستيل ملو بملو كن كوني الكات زاربلو تخلا يكون كاليت دما ابسلو ميديا حلف كبر كلو زرا فيديو لاس كسمو ابزي وص ايفكني كمون اب ايرترا لعلي حموش شيخ نافا حيسكا نحردا ترخيبكا تأسر كمزيتا زبد زرباتات ابز محبراو ميدياتات يقالحلو سلمنتايو كمز خوينو نزبل حطو ختملس قدني سلمنتايو مالك اخندي سلمنتاي نافا كاب ايرتراس اب امريكا كاب كندا $10,000 حيسكا توصف فقدكاي بكاش مالتي كاب ايرترا قد بكاش كاب شحنا فان لعل تزي كوينو كاو حيسكا توصاي فقدي هاجرات ننا تنحق اللون ايرترا كانا تحق اللوا سلمنتاي اخو مغيرات سلمنتايو ابانكتا تزي كوينو اب غزادي ويا بستفلالي ببزح ገንዘብ مقمات زي فقد نز نغرات زي قدمي بتي نغرات العلكا نو اي فقدني غليلكا اخندي ممرار سلمنتاي خنز خويني كامحتاتون صبوي ابزو القسبات العيله فطقس አይደልን ስለምንታይ እዚ ገዛዚ ገዛ ኤርትራውያን ገዛ ጭውነትን ገዛ ክቡራትን ስለዝኾነ ማለት ነትሳ እቲ ገንዘብ ለ5,000 አቢሮ ካብ ባንክታት ወፃኢ ትካላት ይኹኑ ውልቀ ሰባት ብዝሕጥረ ገንዘብ ሒዞም ዝርከቡ ብሕጊ ተሓተት እዮም ካብዚ ዝተጠቕሰ 1,000 ናፋን ላዕሊ ሒዙ ዝተረኸበ ጋያሻይ ገንዘቡ ክህገር ምዃኑ ዘነፀረ ባንኪ ኤርትራ እቲ ገንዘብ ل5,000 مزخون واحدي ابدي بصحف انتي تري لهم واي دي حلفلو حزبي زبل مالتي واي دي حلفلو حزبي كمون زرباتات نيرو جن سخاتكم كورا سلازغونكم حدا حاونا مالتيو ابز قربا غزي مس زبكن حجي انتي ازيا كوني لا تسرح نيرا تسرح نيرا حدا يكون تسرح لا مجمريا نسبلو احنا دي فلتنا بقتنا بخشاتات زقون برح زمس ترديقا نزنا افاناتنا بخلتن 50 بخلتن بر نغزع جميرو حجميته نيرات تاخذ يتم زو خازر مجمريا يتردعنا حقي ترغي بدا خدزنا افا خبيره قالنا وصلوا نسبه زحه انا حد جميرنا انا بقداي نغير كان يري عرفتي نيرمني الكرس انت نابيهم توزدو زلهم عبيت حتماتهم نغادهم اكلهم امزخد جي بس زبز اقاطام دلي سلام قانون غندر داك اي حبو خانم تزغاطم ينغرخ انت هاي ما فليتنا بعل اخسم عبيت هوتيلات او عبيتي سبسلطان حتماتنا لو زقبولنا رجيكم نتانا افا بغلت بر اسمع جمريا بغلت بر بحر كلتن عمتان ثلاثه تعمال يرم حزب غوريحهم صابير مشات الا من الواقع الذي قبلك الله خطوط نقفات تغارت فينا تغارت شعب فرحنا بذيك العالم حجي دا يكون حصينا وذا عندنا بك منغست لودي انت يزغبر زلو نايت بوليس تري لن كدان بوليس تخدني كلاز بحال يلن وتادز بحال ايتر اني خابياتي بقى فرحنا ونتنا حق فرحنا بقى نبلعنا قطناس فحشي بونا يردعك تزبسي منفس هاديم اذا اتخا غزا وايت انا انت تن غزغبر زلو حزغبر زلو منغست بزي رجيكا روحي زف بلم سمينتا شيطغ سمينتا شيطم كا فانتين كاب ايرترا قال نغير شميتو مايكل تنعرف حي زمن نقول انا قدامي تحسبن حج اذا كل نقفاز وصول سابي غير ما يلو
أتعملتي عباية زلا كجرمكم مالت تزانتان وحلا عندي أبسلو ميديا كدكم سمعوها بحفشاقن بعد راح يزوم سلوز خدو أبتك زيتك سنبدا كاي خلقون أنا قنا سنبدن actually بعد راح أمودا تنتايو ورقاتيو سمينتو حزمتيو بليكوت حزمتيو زينغو حزمتيو طاف حزمتيو برق ورقات كحس كم حزن تحرقيدو I have no problem with that نالبات قمت لبلو عنده ኤርትራኩም ዓድ ብር ወረቀት ሒዛ ከላዮም ኮ ኣብቲ ግዜ ነቕፋስ ተቀይረሉ ብዙሕ መዓት ብር ኮይ ዘለና ባንክታትና ኤርትራ ተኣኪቡ ኣሜሪካ ኢትዮጵያ ሙሳድ ዝኣበየቶ ዝግርም ናቕፋ ሒዞም ከይዶም ናቕፋ እኮ ፕሪንት ክትገብሮ ትኽእል ኢኻ እቲ ከረንሲ ፕሪንት ክትገብሮ መንግስቲ ኤርትራ ፀገም የብሉ ወረቀት እዩ ባጤራ ኣድየን of the day ክዳኩም ዘሎ ወረቀት እዩ እዚ ብመንግስቲ ደረጃ ነቲ ወረቀት ክእክብዎ እንተነይሮም በንፃሩ ክትብግምጣሉ ንብረት ሒዞም ልካ መፅኦም ነቲ ወረቀት ጥራይ ዝምንጥልዎ እንተለዉ ፀገም እዩ ምክንያቱ ወረቀት ሂቦምካ ወረቀት እዮም ዝወስዱ ዘለዉ ስለዚህ ክትሓርር ተኮይንካ ሳውን ክትሓርር ኢኻ ማለት እዩ ንብረት ኣምፂኦም ሓንቲ ከይገዝኡ ይኸዱ ነይሮም ተይሉ ንግን I have no problem እቲ ዝምድና ካብ መወዳእታ ጠጠው ስለ ዝበለ ናቕፋ ዝኣከበ ስሒንዋ ጥራይ ክኸውን ዝኽእል ሕጂ እንታይ ክገብሩ ይኽእሉ እቶም ነጋዶ ኣነ ግምት ዘለኒ ማለት እዩ ናይ ወፃኢ ሸርፊ ከታታቱ ይኽእሉ ቀዲኹምሎም ዶላር ብኤክስቼንጅ ሬት እቲ መንግስቲ ኤርትራ ዘይደልዮ ነገራት ወይ ገለ ነገራት ክኣቱ ተኮይኑ ናቕፋኻ ክትረክብ ስለዘይትኽእል ነቲ ናቕፋ ኣብ ፀሊም ዕዳጋ እናሸጥካ ዶላር ክትእክበሉ ትኽእል ነቲ ዶላር ወሲድካ ድማ ንንግዲ ክትጥቀመሉ ትኽእል ብሓፈሻ እዚ እቲ ጌም ክኸውን ዝኽእል ብሓፈሻ ግን ኣነ ክርዳእኒ ዝኽእል ባጤራ ናይ ሓንቲ ሃገር ካብ ሕጊ ወፃኢ እንድሕር ወሲድካዮ መንግስቲ ኤርትራ እንታይ ክገብር ይኽእል እዩ እቲ ወረቐት ፕሪንት ክገብሮ ይኽእል እዩ ኣሚን ማኒ ዘገይም ነው ወረቐት እዩ ገንዘብ ኣብ መወዳእታ ስለምንታይ ሃገራት ባጤራ ሒዝካ ክትወፅእ ዘይደልያ ምክንያቱ ንስኻ ንእሽተይ ሰብ ስለ ዝኾንካ ኩሉ ሰብ ከምኡ እንተገይሩ ነቲ ቁጠባ ስለ ዝፀልዎ ዳይ እምበር መንግስቲ ደረጃ ኣድማ ገይሩ ወረቐትካ ክስሕቦ እንተኽኢሉ ኣነ ፀገም ኣይመሃለዎን ይበሃለ ንብረትካ ጥራይ ወረቐት ሒዙ መፅኡ ኣነ እንታይ ፈሪሀ ነይረ ነቕፋ ፕሪንት ገይሮም መፅኦም ንብረትካ ክጉሕጉሕዎ ከሎ እቲ ዝኸፈ እዚ እዩ እቲ ዝኸፈ ዝበሃል ነቲ ገንዘብካ ፕሪንት ገይሩ መፅኡ ወይ ኣባላሽዩ መፅኡ ንብረትካ ብምሉ ወረቐት ኣረኪብካ ንብረትካ ጓሕጉሑ ዝኸይድ እምበር ንብረት ሒዙ መፅኡ ወረቐትካ ሒዙ እንተኸይዱ ወረቐት ዳማ መንግስቲ ኤርትራ ኮ ናቕፋ ቀይርዎ ኣብ ገለ ፖይንት ክቋፀሮ ተዘይኪሉ እኮ እቲ መንግስቲ ወረቐት ክቀይሮ ክእል እዩ ክቡር እዩ ዋጋ ኣለዎ ግን ኤኒዌይ እቲ ገይማት ኣብ ኤርትራ ዝግበር እንታይ ምዃኑ ንምፍላጥ ጥራይ እዚያ ዘረባ ምፅያ እያ ኣነ ክሪኦ ከለኹ ንመንግስቲ ዝኣክል ወረቐት ኣኪቡ ዝኸይድ ንናቕፋ ኣኪብካ ስለ ዝኸድካ ፀገም ትፈጥረሉ ማለት ኣይኮነን ከምኡ ዝሓዝቡ ሰባት ከየሉ ምክንያቱ ቅድሚ ሕጂ ናቕፋ ምስ ቀየሩ ክንደይ ሰብ ክንደይ ወረቐት ሒዛ ወረቐታ ጉሒፋ እያ ስለዚ ባጤራ ብመወዳእታ ወረቐት እዩ ከምፕለይ እንድሕሪ ከምኡ ደርቲ ጌም ክፃወቱልካ ጀሚሮም ባጤራ ክትቅይሮ ትኽእል ኢኻ ኣትሊስት እቲ 100 ተቐይሮ ወይ 50 ክልተ ባጤራ ጥራይ ተቐይርካ እቲ ወረቐት ብኡ ወፂኡ ዘሎ ዲስኳሊፋይድ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ባጤራ መንግስቲ ብዙሕ ጌም እዩ ዘሎ ኣብ ባጤራ እቶም ተጋሩ ከም ወረቐት ዝወሰዱ እንታይ ኣጋጢሞም ክኸውን ኣይዶኖ ግን ስቲል ባጤራ ተዘይቀይሩ ክፃወቱልካ ይኽእሉ እዮም ባጤራ ክሳብ ዘይቀይርካ ወይ እውን ነቲ ፖሊሲ ናትካ ኣብ ውሽጢ ክፃወቱሉ ይኽእሉ እዮም ግን ኣብ መወዳእታ ከምዚ ዝብሎ ዘሎ እንተቐፂሎም እቲ ዝኸስር ነቲ ባጤራ ዝሓዘ ጥራይ እዩ ምናልባት ከምኡ ዝሓስብ ሰብ እንተሎ እውን ጥንቃቐ ንክገብር ጥራይ ዝብላነ በቲ ኮይኑ በቲ ብዛዕባ ፖሊሲ ናይ ሞኔታሪ ፖሊሲ ኣካል ግዜ ክንሪኦ ኢና እታ ቪድዮ ግን ብዙሕ ነገራት ተተሓሳስብ ስለ ዝረኣኹያ ናይ ሎማ ርእሲ ኣብ ዝኹዴ ላይክ ምግባር ሰፖርት ምግባር ደገፍኩም ኣይተቋርፁ ናትኩም ሪቶ ናትኩም ሓሳብ ድማ ኣብ ኮሜንት ሴክሽን ክትገትፉ ኢኹም ንሶሎ ሚድያ ድማ ነቲ ሓበሬታ ዝቐረበ የመስግኖ Era